أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. أما بعد. قېرىنداشلار، بىز ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە ئىككىنچى مەشھەدكە، ئىككىنچى كۆرۈنۈشكە كەلگەن. يەنى ئىككىنچى كۆرۈنۈشتىكى، ئىككىنچى مەشھەدتىكى نۆۋەتتىكى ۋەزىيىتىمىزنىڭ تەسۋىرى، نۆۋەتتىكى ۋەزىيىتىمىزنىڭ تەسۋىرى. بۇ ئويغىنىش، گۈللەندۈرۈش، تىرىلىش ساھەسى گەرچە نۇرغۇن شەخس ۋە جەمئىيەتلەر بىلەن توشاق بولسىمۇ، يەنى خىزمەت قىلىدىغانلار كۆپ بولسىمۇ، ئەمما بۇلار بۇ خىزمەتنىڭكى، بۇ پىلاننىڭكى ھەقىقىي باۋائىسلىرى نېمە؟ ئىنساننى قوزغايدىغان تۈرتكىلىرى نېمە؟ قايسى نۇقتىدىن بىز بۇ پىلانغا قەدەم ئالدۇق؟ نېمە ئۈچۈن ئالدۇق؟ دېگەن بۇ نۇقتىلار كەم دېگەن ئاساستا بىر خۇلاسىلەپ توختىغانتۇق. ۋە ئالدىنقى قېتىملىق دەرسىمىزدە رەفئۇل ۋاقىئ ۋە نۇقتەتۇل بەدئى دېگەن بىر شەكىلدە مەزمۇنلارنى ئۆتەپ، ئەل-بائىسۇل ئەۋۋەل، يەنى بىز بۈگۈنكى دەرسىمىزدە بايان قىلماقچى بولغان بىرىنچى تۈرتكە دېگەن يەرگە كەلگەنتۇق. شۇنداقمۇ، قېرىنداشلار؟ ئاندا شۇ يەردىن تارتىپ ئوقۇيمىز كىتابنى. ئەل-بائىسۇل ئەۋۋەل، نەمۇزەج ئەل-ئىسلام، ئىسلامنىڭكى نەمۇنىسى. يەنى بىزنى بۇ مەسىلىگە قوزغايدىغان، ئويغىنىشقا قوزغايدىغان نۆۋەتتىكى ھالىمىزغا رازى بولماستىن، ما ھازىرقى ھالىمىز بىز رازى بولىدىغان ھالەت ئەمەس. ئەسلى بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن ھازىرقى ھالەتتە ياشىساق بولمايدۇ. چوقۇم ئىسلامنى ئەسلى ئىسلام تەلەپ قىلغاندەك بىر شەكىلدە ياشىشىمىز كېرەك. ھازىرقى ئەھۋال ئىسلامنىڭ ئەسلى بىزدىن تەلەپ قىلغىنىغا تامامەن قارشى بىر ئەھۋال دېگەندەك بىر خىل تۇيغۇ بىزنى ھەرىكەتلەندۈرىدۇ دېگەن شەكىلدە گەپ باشلىدى ئاپتور. قېنى ئوقۇپ ماڭايلى، كىتابتىن بىر تەھلىل قىلىشقا تېگىشلىك تەرەپلەر بولسا تەھلىل قىلارمىز. يوضح هذا النموذج مبدأ شمول الإسلام. يەنى بۇ ئۈلگە بىزگە ئىسلامنىڭ كەڭ كۆلەملىك پىرىنسىپىنى ئىزاھلايدۇ. يەنى دېمەكچى بولغىنىم شۇ. بايات مەن ئازراق دېدىم يا، بىز نورمالدا ئۆزىمىزنى مۇسۇلمان دەيمىز، ئەمما نۆۋەتتە ياشاۋاتقان رېئاللىقىمىز بىزنىڭ مۇسۇلمانلىقىمىزغا قانائەت قىلغۇدەك بىر رېئاللىق ئەمەس. يەنى نۆۋەتتىكى رېئاللىقىمىز بىز چۈشەنگەن ئىسلامنىڭ تام تەمسىلى ئەمەس. ئۇنداق بولغاندىن كېيىن بىزدە بىر دانە تۈرتكە بولىدۇكى، ياق، مەن نېمە ئۈچۈن بۇنداق ياشايمەن؟ مەسىلەن، مۇسۇلمانلار مۇسۇلمانلار دەپ قاپ، ماشتا ھازىرقىدەك ياشىسا بولامدۇ؟ نۆۋەتتىكى رېئاللىققا ئەسلى ئىسلامنىڭ تەلىپىمۇ ئەمەسمۇ؟ دەيدىغان بىر تۇيغۇ، ئۇقۇم بار. وعلى الرغم من أن كثيرا من المسلمين، گەرچە، على الرغم دېگەننى گەرچە بولسىمۇ دەپ تەرجىمە قىلىمىز ئەمەسمۇ؟ گەرچە مۇسۇلمانلارنىڭ كۆپىنچىسى ياكى مۇسۇلمانلاردىن كۆپ سانلىقى ئىسلامنىڭ كەڭ كۆلەملىكلىكنىڭكى روشەن بىر روشەن مەنىسىنى روشەن شەكىلدە بىلەلمەيدىغان بولسىمۇ، ئەمەلىيەتتە شۇ. ئۆزى مۇسۇلمان دېگەنلەرنىڭ كۆپىنچىسى مۇسۇلمان دېسە شۇ لا ئىلاھە ئىللاللا دېيىش، ناماز ئوقۇش، زاكات بېرىش، ھەج قىلىش، روزا تۇتۇش، شۇ. مۇشۇنداق چۈشىنىدۇ، ئەمما ئىسلامنىڭكى ئۇ قەدەر ھاياتنىڭ ئا بۇرجىكىدىن ما بۇرجىكىگە قەدەر ھەممە ساھەنى تامامەن ئۆز ئىچىگە ئالىدىغان بىر ياتاق ئۆينىڭ ئىچىدىكى ئالاقىدىن تارتىپ يۇقىرىسى دۆلەت ئالاقىسىغا قەدەر پۈتۈن ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغان بىر دىن ئىكەنلىكىنى جىق ئادەم تەسەۋۋۇر قىلالمايدۇ، بىلەلمەيدۇ. لېكىن ئاشتا بولسىمۇ، ئىسلام ھەر نەرسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېمەيدىغان مۇسۇلمان ئاز تېپىلىدۇ. ھەر قانداق مۇسۇلماندىن سورىسا، قۇرئاندا ھەممە نەرسە بار دەيدۇ. ھەدىستە ھەممە نەرسە بار دەيدۇ. مۇشۇنىڭ ئۆزىمۇ يەنە چۈشەنمىسىمۇ، مەلۇم دەرىجىدە ئىسلامنىڭكى بىر ئالاھىدىلىكى، ئىسلامنىڭ بىر سىستېمىسىنىڭ مۇكەممەللىكى. يەنى بۇ سىستېمىغا كىرگەنلەر، بۇ مۇسۇلمان بولغانلار گەرچە ھەممە تەرەپلىرىنى چۈشىنەلمىسىمۇ، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدىغانلىقىنى بىلىدۇ. چۈنكى، فاللاھۇ دېگەندىكى فە. چۈنكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قۇرئاندا شۇنداق دەيدۇ يا، ما فرطنا في الكتاب من شيء. بىز قۇرئانى كەرىمدە ھېچ نەرسىنى قالدۇرۇپ قويمىدۇق دەيدۇ. يەنە بىر ئايەتتە، ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء. ھەر نەرسىنىڭكى بايانىنى ۋە ھىدايەت، رەھمەت ۋە مۇسۇلمانلارغا خوش بېشارەتنى چۈشۈردۇق دېگەن بىر شەكىلدە، ھىدايەت قىلىپ چۈشۈردۇق دېگەن بىر شەكىلدە ئايەتلەر بولغاچقا، قۇرئانغا ئىمان ئېيتقان ھەر بىر مۇسۇلمان قۇرئاندا ھەممە نەرسە بار. گەرچە چۈشەنمىسىمۇ، تېپىڭامىسە دېسە دېيەلمىسىمۇ، ھەممە نەرسە بار دەيدۇ. راست، ئاراڭلاردا قۇرئاندا يوق دەيدىغانلار بارمۇ يا؟ يوق، ھەممەيلەن دەيمىز. ففي الوعي العام للمسلم، مۇسۇلماننىڭ ئومۇمىي چۈشەنچىسىدە، ففي الوعي العام للمسلم، مۇسۇلماننىڭ ئومۇمىي چۈشەنچىسىدە، يەنى كىتاب سۈننەتنى، كىتاب سۈننەت، يەنى بىرىنچى ئىسلامىي مەنبە بولغان كىتاب سۈننەت ھاياتقا ھۆكۈمرانلىق قىلىدىغان، ھاياتنى كونترول قىلىدىغان بىر سىستېمىغا ئىگە. سىستېمىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ بار. ھەممەيلەننىڭ چۈشەنچىسىدە بۇ بار. ئايەت، ھەدىس بىزنىڭ كۈندىلىك ھاياتىمىزنى رەتكە سالىدۇ. بۇنى چۈشىنىمىز ھەممەيلەن. گەرچە بۇ سىستېمىنىڭ بەلگىلىرى ئاۋامنىڭ نەزىرىدە بەك روشەن بولۇپ كەتمىسىمۇ، بەك روشەن بولۇپ كەتمىسىمۇ، ئىشقىلىپ ھەممە ئادەم بىلىدۇ بۇنى. مۇنداق ھېلىقى، مەيدىكى ۋەھيىل ئام دېگەن گەپ مۇنداق ئومۇملاشقان بىر چۈشەنچە دېمەكچى. وبما أننا نهتم بتنظيم الخارطة المعرفية للعاملين في مشروع نهضة الأمة. ئۈممەتنى قۇتۇلدۇرۇش، ئۈممەتنى قۇتۇلدۇرۇش پىلانىدا خىزمەت قىلىۋاتقانلارغا مەرىپەت، يەنى مەلۇمات خەرىتىسىنى سىستېمىلاشتۇرۇشقا كۆڭۈل بۆلۈشىمىز سەۋەبلىك، بىما دېگەندىكى بە سەۋەبنى ئىپادىلەيدۇ. كۆڭۈل بۆلۈشىمىز، ما كەينىدىكى جۈملىنى مەسدەرگە ئۆزگەرتىپ بىلىسىلەر. مۇشۇنداق قىلىش سەۋەبلىك، فإن رؤية الصورة الكلية للإسلام وبيان معنى هذا المفهوم المجمع عليه. ئىسلامنىڭ كۈللىي بىر سۈرىتىنى قانداق قىلىش، ئىسلامنىڭ كۈللىي سۈرىتىنى تونۇش، يەنى كۆرۈش ۋە مۇشۇ ئىجما كەلگەن مەفھۇمنىڭكى، چۈشەنچىنىڭ مەنىسىنى بايان قىلىش، ئۇ بولسىمۇ، دىققەت، ألا وهو، ئۇ بولسىمۇ ئىسلامنىڭ ئومۇمىي مەفھۇمى شۇ. بىز بۇ زەرۇرىياتنىڭ قاتارىدىن، ۋاجىباتنىڭ قاتارىدىن دەپ قارايمىز. قانداقتۇر تەھسىنات ياكى دېسىمۇ بولىدىغان، دېمىسىمۇ بولىدىغان ناۋافىلۇل قەۋلنىڭ قاتارىدىن ئەمەس دەپ قارايمىز. دېگىنى، بىر مۇسۇلمانغا نىسبەتەن، مۇسۇلمان بولاپما، مەن ئۈممەتنى ئويغىتىمەن دەپ مۇشۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقانلارغا نىسبەتەن ئىسلامنىڭ شۇمۇلىيىتىنىڭ مەفھۇمىنى، يەنى ئىسلامنىڭ كەڭ كۆلەملىكلىكىنىڭ مەفھۇمىنى قانداق قىلىشىغا چۈشەندۈرۈش، بۇ زەرۇرەتنىڭ قاتارىدىن. مۇشۇ نۇقتىنى بىلمىگەن ئادەم يوچۇق چىقىرىپ بېرىدۇ. ھازىر ئىلمانىيلارنىڭ ئەڭ تىرىشقان يېرى نېمە بىلەمسىلەر؟ ئىسلامنىڭ تەرەپلىرىنى قانداق قىلىۋاتىدۇ؟ ئىسلامنىڭ تەرەپلىرىنى بىراز ئىككى تەرىپىدىن يىغىۋاتىدۇ. يەنى ئورتىلىقتىن چىقىرىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئۆيدىكى جايناماز ئۈستىگە توختىتىپ قويۇش، شۇ يەرگىلام قاراشلىق قىلىپ قويۇش ياكى مەسچىتكىلام قاراشلىق قىلىپ قويۇشقا ئۇرۇنۇۋاتىدۇ. بولۇپمۇ بۈگۈنكى ئەڭ بىزگە ھالقىلىق كۈنىمىزدە ھېچكىم ئارىلالمايدىغان ساھە سىياسىي ساھە. بۇ ساھەدىن ئاستا-ئاستا، ئاستا-ئاستا چىقىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. ئېسىڭلار بولسۇن، ئىسلام شامىل دىنكى، ئىسلام شامىل دىنكى، ھاياتنىڭ ھەر ساھەلىرى ئىسلامنىڭكى كۆڭۈل بۆلۈش دائىرىسىدىن قېلىپ قالماقلىق. دېدىم يا، ئەڭ كىچىك بىر ساھەدىن تارتىپ، يۇقىرىسى بىر دۆلەت ساھەسىگىچە. ئىككى ئادەم ئوتتۇرىدىكى بىر ئالاقىدىن تارتىپ، دۆلەتلەر ئوتتۇرىسىدىكى ئالاقىگە قەدەر. ھەتتا ئۇنىڭدىنمۇ پەسكە چۈشسەك، بىر كىشىنىڭكى ئاشۇ قاپقاراڭغۇ كېچىدە ھېچكىم يوق يەردە يالغۇز ئۆزى بىلەن ئۆزى قىلغان خىيالىدىن تارتىپ، قەلبىنىڭ تىۋىشلىرىنى ئاڭلاشتىن تارتىپ، يۇقىرىسى چوڭ-چوڭ ئىشلارغىچە ھەممىسىگە ئىسلام تامامەن ئارىلىشىدۇ ۋە تامامەن بۇلارغا بىر سىستېما قويغان. مۇسۇلمان ئۇ سىستېمىنى كەڭ كۆلەملىك جەھەتتە چۈشەنسۇن، چۈشەنمىسۇن، مۇسۇلمانلار بولسا ئاللاھنىڭ سۆزىنى ئاڭلايمەنلەم دېسە، رەسۇلۇللانىڭ سۆزىنى ئاڭلايمەنلەم دېسە، ئاشۇ سىستېمىغا ئاپتوماتىك ھالەتتە قانداق قىلىدۇ؟ كىرىپ قالىدۇ. ئىلمانىيلارنىڭ ئەڭ قېرىشىۋاتقان تەرىپى مۇشۇ. ھېلىقى ئىچىنى كۆپتۈرۈۋاتقان نەرسە مۇشۇ. ئۇلار، ئىلمانىيلار، بۇ ئىلمانىي دېگەن ۋاقتىمدا مەيلى ئەرەب ئىلمانىي بولسۇن، ئۇيغۇر ئىلمانىي بولسۇن، تېخى بىزنىڭ ئۇيغۇر ئىلمانىيلار ئەرەب ئىلمانىينىڭ قولىغا سۇ قۇيۇپ بېرەلمەيدۇ. مەيلى باشقا ئىلمانىيلار بولسۇن، مۇشۇنىڭدىن ئىچى سىقىلىپ كېتەرلىك. ئۇ قەدەر تىرىشىدۇكى، ئۇ قەدەر پروفېسسورلىرىنى ئىشقا سالىدۇ، ئۇ قەدەر دوكتورلىرىنى ئىشقا سالىدۇ، ئۇ قەدەر ئادەملىرىنى ئىشقا سالىدۇ، ئۇ قەدەر تېخنىكىلىرىنى ئىشقا سالىدۇ، ئۇ قەدەر پۇللىرىنى ئىشقا سالىدۇ. بۇ ئادەملەرنى چىقىرالمايۋاتىدۇچۇ، چۈنكى بىر يەردىن تارتسا بىر يەردىن كىرىدۇ. ھەتتا كىرگەن مۇسۇلمان ئىسلامنىڭ سىستېمىسىنىڭ ئىچىگە ئۆزىمۇ بىلمەي كىرىدۇ. يەنى ئۆزىمۇ تۇيماي. ئىسلام ئاشتا بىر ھېلىقى مۇكەممەل سىستېمىغا ئىگىكى، بۈگۈنكىدەك ھاكىمىيەتسىز بىر دۇنيادىمۇ ئۆزىنىڭ بىر سىستېماتىك ھاياتىنى داۋام قىلىدىغان بىر ھالەتنى قانداق قىلىدۇ؟ ساقلايدۇ. ئىسلامنىڭ ئاشۇ بىر ئالاھىدىلىكى بار. ئەگەر مۇسۇلماندىن باشقا ھەر قانداق بىر مىللەت مۇسۇلمان ئۇچرىغان، ما بۈگۈنكىدەك، مۇنداق 100 يىللىق ھاكىمىيەتسىزلىك، كەڭ كۆلەمدە ھەر دۆلەتتىكى ئۇلارنى سىقىش، ھەممە جەھەتتە سىياسىي، ئىقتىسادىي سىقىشقا دۇچ كەلسە، بۇ چاغ يوقاپ كېتىدۇ. كۆردۇككە، دۇنيانىڭ ئۈچتە بىرىنى ئىگىلىگەن ھەر چوڭ ئىمپېراتورلۇقلار بولۇۋاتتى. مەسىلەن، ئاشۇ رۇم ئىمپېراتورلۇقى بولۇۋاتتى، پېرسىيە ئىمپېراتورلۇقى بولۇۋاتتى. ئەمدى تېخى، ئەمدىكى چىڭگىزخان دەيمىز، دۇنيانىڭ خېلى بىر قىسمىنى ئىگىلەپ كەتكەن، مەسىلەن، موڭغۇللار. ھازىر نېمە قالدى ئورتىدا؟ ھېچنېمىسى يوق ئەمدى. ھېچنېمىسى يوق بۈگۈن ئورتىدا. بىر تارىختا قېلىپ قالغان ئىسمىدىن باشقا. ئەمما 100 يىللارچە بىر ھاكىمىيەتسىز قالغان مۇسۇلمانلارمۇ يەنە شۇ بىر جاڭگالدا ياشىسىمۇ، بىر قۇملۇقتا ياشىسىمۇ، يەنە مۇشۇ سىستېمىغا ئۆزى خالىسۇن خالىمىسۇن، شۇ لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇن رەسۇلۇللا، مۇشۇ ئىككى كەلىمىنى، ئىككىسىنى قوشساق بىر كەلىمىنى دېگەن ھامانلا كىرىپ قالىدۇ. بۇ ئىسلامنىڭ ئالاھىدىلىكى. مۇشۇ ئالاھىدىلىكنى بۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقانلار روشەن چۈشىنىشى كېرەك. ئاۋام مۇسۇلمان تامام روشەن چۈشەنمىسىمۇ مەيلى، ھەممە ئادەمنى چۈشىنىڭ دەپ بولالمايمىز. ئەمما مۇشۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقانلار مۇشۇ نۇقتىنى تامامەن چۈشىنىشى كېرەككى، يوچۇق قويماسلىق كېرەك. ئىلمانىينى ھۇجۇم قىلغان ۋاقىتتا تەۋرەپ قالماسلىق كېرەك. تەۋرەپ قالماسلىق كېرەك. ھەتتا شۇ دەرىجىگە باردۇق، قېرىنداشلار، ئىچىم بەك ئېچىشىدۇ. نېمە دەي، ئىلمانىيلار دىنغا ھۇجۇم قىلالماي، دىنغا ھۇجۇم قىلسا ئاۋامنىڭ تېخى، بىزنىڭ ئادەملىرىمىزنىڭ ھەممىسى تېخى دىندىن چىقمىغاندىكىن، دىن دېسە، ئەلھەمدۇلىللا، بىزنىڭ ئۇيغۇرلىرىدەك، دۇنيادا ئىككىنچى بىر مىللەتنى ئاندا بەك كۆرۈپ باقمىدىم. بىزنىڭ ئۇيغۇرلار دىن دېسە ئۆزىنىڭ جېنىنى بېرىدۇ ئەمدى. مۇشۇنداق بىر دەرىجىدە. دىنغا ھۇجۇم قىلالماي قانداق قىلىدۇ دېسە، شۇ دىندا كۈچەپ مېڭىۋاتقان ئادەملەرگە ھۇجۇم قىلىدۇ. يەنى بۇنى ئىسمىنى موللا قويۇپلىكىن-دە. موللىلار ئارىلاشمىسۇن، موللىلار قىلالمايدۇ، موللىلار پېتىشمايدۇ دېگىلى تۇرسا، بىزمۇ راست ئوخشايدۇ دەپ، دەپ قالىمىز بەزىچۇ. ھەي، مۇشۇ موللىلار دەپچۇ. ئۆزىمىز بىلىپ بىلمەي. ئەسلى پىلان باشقا، ئەسلى مەقسەت باشقا، ئەسلى. يەنى مۇشۇ قۇرۇمنى بۇزالماي بەك قانداق قىلىۋاتىدۇ؟ تىرىشىۋاتىدۇ، قېرىنداشلار. خۇددى تارىختا ئىلمانىيلار دىننىڭ دۈشمەنلىرى ئەمدى ماندا بىر ھۇجۇم قىلىقلىق. قۇرئانغا تېخى ھۇجۇم قىلالمايدۇ. چۈنكى قۇرئان ئاللا ساقلايمىز دەپ ۋەدە قىلىۋاتقان، نەچچە مىڭ نۇسخا تارقاپ كېتىپ بولارلىق، نەچچە يۈز قارى ئۇ قۇرئاننى باشتىن ئاخىرى يادلاپ، باشقا ئۆزگەرتەلمەيدىغان بىر ھالەتكە كەپ بولاقلىق. شۇنىڭ بىلەن ھۇجۇمنى نەدىن باشلاقلىق؟ ھەدىستىن باشلاقلىق. ھەدىستىنمۇ كىمدىن باشلاقلىق دېسەڭلار، ھەدىس ئۇستازلىرىنىڭكى ساھابىلىرىنىڭ ئىچىدە ئەڭ نېمىسى بولغان ئەبۇ ھۇرەيرىدىن باشلاقلىق ۋە ئىبنى شىھابتىن، زۆھرىدىن باشلاقلىق. سىلەرنىڭ ئاراڭلاردا ھەدىس ئوقۇغۇلۇق يا ئوقۇماقلىق، ھەدىسنىڭ ما تەرەپلىرىنى سۈرۈشتە قىلىپ ئاپارساڭلار، كۈنىمىزدىكى تۆت مەزھەپ پېشۋالىرىدىن تارتىپ ھەممىسى ۋە ئۇندىن باشقا مۇھەددىسلەرنىڭ ھەممىسى ئەبۇ ھۇرەيرىگە باغلىنىدۇ. سۈرۈشتە قىلىپ ئاپارسا. شۇنداق بولغاندا ئەبۇ ھۇرەيرىنى كاردىن چىقارسا، ئەبۇ ھۇرەيرىنى، ئۇ ھۇجۇمنى مەن دەپ ئولتۇرمايمەن، چۈنكى بۈگۈنكى دەرسىمىز ئۇنىڭغا قانداق قىلمايدۇ، ۋاقىت يار بەرمەيدۇ. ئەبۇ ھۇرەيرىنى كاردىن چىقارسا، ئاساسەن تۆت مەزھەپنىڭ ھەممىسى كاردىن چىقىدۇ ئەمدىچۇ. ئاندىن كېيىن زۆھرى، بىلىسىلەر، ئىمام مالىكنىڭ ئۇستازى بولۇپ چىقىدۇ ھېسابتا. ئاندىن كېيىن يەنە سۈرۈشتە قىلىپ ئەكەلسە، بۇخارىيغا باغلىنىدۇ ئىبنى زۆھرى. بۇخارىينىڭ ھەدىسلىرىنىڭ كۆپ سانلىقى شەگە باغلىنىدۇ ئادەتتە نورمالدا. ئىككى ئادەمنى كاردىن چىقىرىۋاتسا، ھەدىس ساھەسى كاردىن چىقىدۇ ئەمدى ئاساسلىق. مايندا كېلىگلىك ئەمدى ئۇلار. ئىلمانىيلار ئىشقىلىپ كېلىدىغان يەردىن كېلىدۇ. ئاندىن كېيىن قۇرئان مەسىلىسىگە كەلسەك، ئىلمانىينىڭ قىلغان ئەڭ چوڭ ئىشىدىن بىرسى تارىختا. قۇرئاننى بىز تارىختىن بۇيان ئاتا-ئانىمىزدىن تارتىپ، مەيلى مەنىسىنى بىلىشقا ئۇ ياقتا تۇرسۇن، ئەرەبچىسىنى ئوقۇيالىسۇن، ئوقۇيالمىسۇن، ئاجايىپ مۇقەددەس بىلىمىز ئەمدى. ئېگىزگە ئەپ قويىمىز، شۇنداقمۇ يا؟ قۇرئان دېسە غىڭ قىلمايمىز ئەمدى. ئەڭ تۆۋەن ئادەملىرىمىزمۇ قۇرئان دېسە غىڭ قىلمايدۇ. بۇ نۇقتىنىمۇ ھەل قىلالمايدۇكى، ھەل قىلىشنىڭ چارىسى قانداق دېسە، مۇشۇ قۇرئاننى ھەممە ئادەم چۈشىنىشى كېرەك دېگەندەك بىر ناھايىتى گۈزەل، ئادەم ئىنكار قىلغىلى بولمايدىغان گەپلەر بىلەن، قۇرئاننىڭ چۈشەنچىسىنى ھەممە ئادەم ئۆزى چاغلاپ ئالىدىغان بىر نۇقتىغا ئەكىپ تاشلىدى بۈگۈن. ئورتىدا بىر نەرسە بىلسۇن، بىلمىسۇن، ئازراق بىر دىننى چۈشەندىم دەيدىغان بىر تۇيغۇغا كەلگەن ئادەم ھەممىسى ئۆزى چاغلاپ بىر پىچىم كېسىۋاتىدۇ بۈگۈن ئورتىدا. ئەمدى مېنىڭ كاللامدا مۇشۇلارمۇ ئىلمانىيلارنىڭ ئەينى تارىختىن بۇيان قىلىۋاتقان ياكى دىن دۈشمەنلىرىنىڭ تارىختىن بۇيان قىلىۋاتقان دىنغا سۇيىقەستلىرىنىڭ بىرسى. تامام، ئۇ بىز نېرى كەتمەيلى. بۈگۈنكى ھازىرقى دەۋاتقان نۇقتا، ئىسلام شامىل دىن، بۇ ئىسلامنىڭ ئۆز ئىچىگە ئالىدىغان دائىرىسىنى ئۆيدىكى ناماز ئوقۇيدىغان جاينامازغا ياكى سىرتتىكى ناماز ئوقۇيدىغان مەسچىتكە، بىر ساقالغا، بىر ۋۇجۇدتىن ئۈستۈندىكى ئىشتانغا توختىتىپ قويۇش بەك خەتەرلىك. ئۇنداق ئەمەس. ئىسلام پۈتۈن ساھەنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ھاياتىمىزنىڭكى بىر مىللىمېتىر يېرى يوق، ئىسلام ئۇنىڭغا ئارىلاشمايدىغان. مۇشۇ نۇقتا باشقا ئاۋام مۇسۇلمانلاردا ئومۇملاشمىسۇن، تامام، چۈشەندۈرۈپ بولالمايلى، تامام، ئەمما بۇ ساھەدە خىزمەت قىلىۋاتقانلارنىڭ كاللىسىدا ئايدىڭ بولۇشى كېرەك. بۇ زەرۇرىيەتنىڭ قاتارىدىن. بىلىسىلەر، ئۇسۇل فىقھى ئوقۇغۇلۇق زەرۇرىيەت دېگەن نېمە دېسە، ئۇنىڭسىز ھايات مەۋجۇت ئەمەس. ئىسلامنىڭ مۇشۇ چۈشەنچىسىز ھايات مەۋجۇت ئەمەس. ئېنىق كاللاڭلاردا بولسۇن. بىز ئەمدى ئىسلامنى شۇ شەكىلدە بىر تەبىقىگە بۆلۈپ، قەۋەتكە بۆلۈپ بىر چۈشىنىپ باقايلى، قېرىنداشلار. الطابق الأول في البناء الإسلامي. ئىسلامىي قۇرۇلۇشتىكى بىرىنچى قەۋەت. مەن دائىم سىلەرگە مۇسۇلمانلار جەمئىيىتىنى بىر بىناغا ئوخشىتىمەن. ئىسلامنى بىر بىناغا ئوخشىتىمەن. مۇسۇلمانلار جەمئىيىتى بىر دەرەخكە ئوخشايدۇ. ئىسلام بىر دەرەخكە ئوخشايدۇ. مۇشۇنداق مىساللار بىلەن چۈشەندۈرۈلىدۇ. وتلك الأمثال نضربها للناس دېگەن ئايەتكە ئوخشاش. ئاپتورمۇ ئىسلامنى بىر قۇرۇلۇش سۈپىتىدە ئېلىپ، بۇنىڭ بىرىنچى قەۋىتىنى بىزگە قانداق قىلىۋاتىدۇ، چۈشەندۈرۈۋاتىدۇ. دەۋاتىدۇكى، ئىسلام ئۆزىنىڭ ئىسلامىي ئەقىدە ھول قۇرۇلۇشىدىن شەكىللىنىدۇ. ئەقىدە. ئەقىدە دېسە، مېنىڭ ئېچىنىدىغان بىر تەرىپىم بار، قېرىنداش. بەلكىم مۇشۇ يەردە، مۇشۇ دەرستە ھازىر مۇشۇ كىتاب ئوقۇش نېمىسىگە قاتنىشىۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ نۇرغۇنلىرى مېنىڭ بۇ جەھەتتىكى كۆز قارىشىم ئۇدۇل كەلمەسلىكى مۇمكىن. ئەقىدە كىتاب دېگەندىن كېيىنلا كۆز ئالدىمىزغا ئەقىدەتۇل فۇلانىيە، ئەقىدەتۇل فۇلانىيە كېلىدۇ. مېنىڭ كاللامدا ئەقىدە ئۇ ئەمەس. ئەقىدە قۇرئان. ئەقىدە ئىسلامنىڭ تارماق مەسىلىلىرى ئەمەس. ئەقىدە ئىسلامنىڭ ھول مەسىلىسى. رەسۇلۇللا نۇرغۇن ساھابىلارغا 2 سائەتتە، 2 سائەتكىمۇ قالمىغان ۋاقىت ئىچىدە چۈشەندۈرۈپ بولغان مەسىلە ئۇ ئەقىدە. يىراقتىن كەلگەن بىر ساھابە رەسۇلۇللا بىلەن ئازراق ۋاقىت پاراڭلىشىپ، ھەتتا بىر كۈنگە بارمىغان ۋاقىت پاراڭلىشىپ، ۋەتىنىگە كېتىپ، نەچچە ئون يىلدىن كېيىن رەسۇلۇللا بىلەن قايتا كۆرۈشكەن ۋاقىتتا كەتكەن ئىمان بىلەن ئۇچراشقان ئەقىدە ئۇ. ئۇ ئەقىدىنى ئۇ شەكىلدە تارماقلارغا بۆلۈپ، ئەقىدىنىڭ دائىرىسىنى ئۇ شەكىلدە كېڭەيتىپ، ئان ئۇ ئىختىلاپ قىلىدىغان نەرسىگە ئايلىنىپ، ئەقىدە دېگەندىن كېيىنلا ئىختىلاپ قىلدى. ئەقىدە دېگەن ئىسلامنىڭ ئاساسى، ئىسلامنىڭ ئۆزى. ئەقىدىدە ئىختىلاپ قىلدى دېگەن گەپ، ئىسلامدا ئىختىلاپ قىلدى دېگەن گەپ. مېنىڭ نەزىرىمدە ئەقىدە مۇتلەق ئىختىلاپ يوق نۇقتا، قېرىنداشلار. ئەقىدە مۇتلەق ئىختىلاپ يوق نۇقتا. مەسىلەن، بىر ئاددىي، بەلكىم بۇ گەپ بەك ئاددىي تۇيۇلۇشى مۇمكىن سىلەرگە نىسبەتەن. ئاللا بارمۇ، يوقمۇ؟ بار. مەن مۇسۇلمان دەيدىغان ئادەم بۇ نۇقتىدا ئىختىلاپ قىلامدۇ، قىلمامدۇ؟ ئاللا بىرمۇ، بىر ئەمەسمۇ؟ بىر. بۇ نۇقتىدا ئىختىلاپ بارمۇ، يوقمۇ؟ مالائىكە بارمۇ، يوقمۇ؟ پەيغەمبەرلەر بارمۇ، يوقمۇ؟ كىتابلار بارمۇ، يوقمۇ؟ تىرىلىش بارمۇ، يوقمۇ؟ جەننەت، دوزاخ بارمۇ، يوقمۇ؟ مەسىلەن، ئاللاھنىڭ 99 بىزگە بايان قىلىنغان ئەسما سۈپەتلىرى شۇ شەكىلدە چۈشىنىلەمدۇ، چۈشىنىلمەمدۇ؟ ۋە ئۇندىن باشقا، يا دېگىلى تۇرساق، بۇ ئەسلى ئەقىدىدە بىزنىڭ ئارىمىزدا ئەسلا ۋە ئەسلا ئىختىلاپ بولماسلىقى كېرەك، قېرىنداشلار. بۇ پەقەت نەدە شۇنداق بولىدۇ دېسە، قۇرئان قارىغاندا شۇنداق بولىدۇ ئەمدى. مەن قۇرئاندىنلا چىقىدۇ دېگىنىم ئاۋام دەۋاتمايمەن. بۇلارمۇ ئىلىم ئەھلىلەر ئەقىدىنى قۇرئاندىن ئۆگىنىش كېرەك. قۇرئاندا مەسىلەن مۇنداق قارىساڭلار، بەك گۈزەل بۇ ئەقىدە. بىر مىسال ئالاي مەن. مۇشۇنىڭ مۇناسىۋىتى بىلەن بەيان چىقىپ قالدى. مەسىلەن، سۈرە تابارەككە قاراڭلار. تەبارەكەللەزى. ئاللا بۈيۈك. بۇ بىر ئەقىدە. ئاللانىڭ بۈيۈكلۈكى ئەڭ چوڭ ئەقىدە. بىيەدىھىل مۇلك. پۈتۈن مۈلۈك ئاللانىڭ ئىلكىدە. بۇ بىر ئەقىدە، قېرىنداشلار. ئاشۇ چۈشەنسەك بولىدۇ. ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قادىر. ئاللا ھەر ئىشقا قادىر. بۇ بىر ئەقىدە. ئەگەر مۇشۇ ئەقىدە ساپ بىزنىڭ قەلبىمىزگە سىڭسە، بىز ئۇ ۋاقىتتا بۈگۈن خىتايدىنمۇ قورقمايمىز، ئامېرىكىسىدىنمۇ قورقمايمىز، ياۋروپاسىدىنمۇ قورقمايمىز، يەنە بىرسىدىنمۇ قورقمايمىز، ھەتتا ۋىرۇستىنمۇ قورقمايمىز. ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قادىر. ئەقىدە. ئەللەزى خەلەقەل مەۋتە ۋەل ھاياتە. زېمىندا مىدىراپ تۇرغان ھەر نەرسىنى ئاللا ياراتقانلىق ۋە ھەر نەرسىنىڭ ئۆلۈمىنى ئاللا ياراتقانلىقكى، بۇ بىر ئەقىدە. ئۇ ۋاقىتتا ئۆلۈمدىن كىم قورقىدۇ؟ ھاياتقا كېلىشتىن قورقمىغاندەك ئۆلۈمدىن ھېچكىم قورقمايدۇ ئۇ ۋاقىتتا، ئەگەر مۇشۇ ئەقىدە ساغلام بولسا. لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلە ۋە ھۇۋەل ئەزىز. يا بىز سانىغىلى تۇرساق، قۇرئان ماشتا ئەقىدە، قېرىنداشلار. ھازىر ئوقۇغان ئايەتنىڭ ئاشۇ بىر تال ھەرپى قالماي ئەقىدىگە باغلىنىپ چىقتى مەسىلە. ئەسلى قۇرئان ماشتا بىر، مۇنداق قۇرئان ئوقۇساق، مۇنداقلا ئوقۇماي، ماشتا چۈشىنىپ ئوقۇساق، قۇرئاننىڭ ھەر سەھىپىسىدە ئەقىدە يوق سەھىپە يوق. ئەسلى ئەقىدە بۇ، ئەسلى. ئەقىدە پەقەت ئىختىلاپ قىلىدىغان نۇقتا ئەمەس. ئىختىلاپ قىلىنغان نۇقتىلارنى بىز پۇرئات ساھەسىگە كىرگۈزۈۋېتىش كېرەككى، ئۇ بىزنىڭ ئارىمىزدىكى مۇسۇلمانلىق بېغىمىزغا تەسىر يەتكۈزمەسلىكى كېرەك. بولمىسا ھېلىقى ئاددىي نەرسىلەرنى ئەقىدە بابىغا كۆتۈرۈۋېلىپ بىلەن، ئان تەكفىرچىلىك شەرتىنى چىقىدۇ، ئاۋۇ ئەقىدىسى چاتاق دېگەن گەپ. بۇ ئەقىدىسى چاتاق دېگەن گەپ، ئىمانى چاتاق دېگەن گەپ بۇ. چاتاق ئاۋۇچۇ. چۈنكى ئەقىدە دېگەن سۆز نېمە دېگەن گەپ بىلەمسىز، قېرىنداشلار؟ ئەقىدىنىڭ لۇغەت مەنىسىنى بىلەمسىلەر، قېرىنداشلار؟ ئەقىدە دېگەن گەپ ئەرەبچىدىكى ئەقەدەدىن چىققان. ئەقدى دېگەن گەپ. يەنى باغلىنىش، ئاللاھقا بولغان باغلىنىش، ئۇنىڭ ئاللاھقا بولغان باغلىنىشى چاتاق دېگەن گەپ. چاتاق دېگەن گەپ، ئاللاھ بىلەن مۇناسىۋىتى ئۈزۈك دېگەن گەپ يا ئۇ. بىر ئادەمنىڭ ئاللاھ بىلەن بولغان مۇناسىۋىتى ئۈزۈك دېگەن گەپ، ئەمدى ئېنىقراق دېسەك، ئىمانى يوق دېگەن گەپ. يەنى ئەسلى قۇرئاندا ئەقىدە دەپ ئاتالغۇ يوق. قۇرئاندىكى ئىمان ئاتالغۇلىرىنىڭ ھەممىسى شۇ ئەقىدە، شۇ، شۇ. شۇڭا مۇشۇ ئەقىدە بابلىرىغا سەل باشقىچىراق قاراش كېرەك. مەن تەبىئىيكى ئەمدى تارىختىن بۇيان كېلىۋاتقان ئۆلىمانىڭكى ئەقىدە كىتابلىرىنى يازغىنىنى ياكى ئەقىدە مەزھەپلىرىگە ئايرىغىنىنى ھېلىقى بىر ئىنكار قىلماقچى ئەمەس. مەن ئۇنى ئىنكار قىلىپ يەنە بىر مەزھەپ پەيدا قىلماقچى ئەمەس. ئەمما كاللامدا ئەقىدە تۇتقان پوزىتسىيەم ھاياتىمدا شۇ. بەلكىم ئاراڭلاردا مېنى ئۇزۇنراق تونۇيدىغانلار بەلكىم بۇ نۇقتىدا چۈشىنىدۇ. مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇۋاتقان ۋاقتىمدا ئەقىدە دەرسىدە ئەڭ تۆۋەن ئالاتتىم مەكتەپتە. بۇ بىر مەخپىيەتچىلىكىم. نېمىشقا دېسەڭلار، مەن مانداق ئېيتقان ۋاقىتتا نۆۋەتتە ئۆگىتىلىۋاتقان ئەقىدە كىتابلىرىنى ئاشۇ مەكتەپنىڭ دەرسى دەپ ئۆگىنەتتىم، ئەمما ئەقىدە دەپ ئۆگەنمەيمەن ھازىرغا قەدەر. ھازىرغا قەدەر ئەقىدە دەپ ئۆگەنمەيمەن. ئەقىدىنى بىر ئادەم شۇ قۇرئاندىن ئۆگەنسە بولىدۇ. ئەقىدە دېگەن ئاشۇ ساھابىدىن چۈشەنگەن تۈز ئاللاھقا بولغان چۈشەنچە شۇ ئەقىدە. بۈگۈن ئۇ پەلسەپىلىشىپ، ھەتتا ئەقىدە دەرسلىرىنىڭ ئىسمى پەلسەپە دەرسلىرى بۈگۈن مەكتەپلەردە. مەيلى ئۇ مىسىردىكى ئەزھەر بولسۇن، باشقا يەر بولسۇن، ئىسمى پەلسەپە. ئىنساپ قىلغانلىرى ئىلمى كالام، مەسىلەن. ما شەكىلدە ئىسىم قويغانلىق ئەمدى. ئۇ ئەسلى ئۇنداق بولماسلىقى كېرەك دەپ ئويلايمەن مەنچۇ. والتي، بۇ ئەقىدە، والتي كىتاب قاراڭلار. والتي تقوم على التوحيد الخالص لله. بۇ پەقەت ئاللاھقا بولغان خالىس تەۋھىد ئاساسىدىلا تۇرىدۇ دەيدۇ. بۇ ئەسلى ئەقىدە. مەيلى رەبۇبىيەت نۇقتىسىدىن. رەبۇبىيەت دېگەندىن كېيىن ئاللاھنىڭ بىزنىڭ يوقتىن بار قىلىشىدىن تارتىپ تا دۇنيادىن كېتىپ بولغۇچە بولغان دۇنيادىكى ياشىغان ھالىتىمىزنىڭ ھەر بىر ھالىتىنىڭ ئاللاھقا باغلانغان ھالىتى رەبۇبىيەت. رەبۇبىيەت. ئۇلۇھىيەت، ئۇلۇھىيەت نۇقتىسىدىنكى بىزنىڭكى ھەر نەرسىنى ئاللاھ دېدى، ئاللاھ بۇيرۇدى، ئاللاھ توستى دەپ قىلغان ھالىتىمىزنىڭ مۇشۇ نۇقتىدا ئاللاھقا باغلانغان ھەر باغلانتىمىزنىڭ ھەممىسى ئۇلۇھىيەت. ۋە ئەسما سىپاتتىكى ئاللاھنىڭكى قۇرئان بىزگە بايان قىلغان ۋە بايان قىلمىغان، ئاللاھ ئۆزى بىلىدىغان ئاللاھقا خاس ئەسما سىپاتلارنىڭ ھەممىسى نۇقتىسىدىن ئاللاھنى يەككە يېگانە دەپ بىلىش، بۇنىڭ ھەممىسى نېمە؟ تەۋھىد. مۇشۇ ئەقىدە شۇ، شۇ ئەسلى. ومن هذه الوحدانية المطلقة التي يؤمن بها الإنسان المؤمن. يەنى ئىنسان، مۇئمىن ئىنسان ئىشىنىدىغان مۇشۇ مۇتلەق ۋەھدانىيەتتىن. ئاللاھ يەككە بىر دېگەن مۇشۇ ۋەھدانىيەتتىن. ۋە رەسۇلۇللاھ مۇشۇ ئۈممەتنى بەرپا قىلىش ئۈچۈن، يېڭى بىر ئىنسانىي جەمئىيەتنى بارلىققا كەلتۈرۈش ئۈچۈن ئۆز رەببى ئەززە ۋە جەللىدىن يۆتكىدى ئىكەنلىكىگە كەسكىن تەستىقتىن، مۇشۇ ئىككى نەرسىگە ئىشەنسەك دېمەكچى. ئاللاھنىڭ يۇقىرىقى رۇبۇبىيەت جەھەتتە، ئۇلۇھىيەت جەھەتتە، ئەسما سۈپەت جەھەتتە يەككە يېگانىلىكىگە ئىشەنگەن ۋاقتىمىزدا دېمەكچى. ۋە رەسۇلۇللاھ بۇ مەنھەجنى، بۇ يولنى ئاللاھتىن بۇ ئۈممەتنى بارلىققا كەلتۈرۈش، يېڭى بىر ئىنسانىي جەمئىيەت قۇرۇلۇشى ئۈچۈن بىزگە يۆتكەپ ئەكەلدى دېگەن نۇقتىغا كەسكىن جەزم قىلغان ۋاقتىمىزدا، يقوم الطابق الأول من البناء الإسلامي. ئاشۇ ئىشەنسەكلا ئىسلام قۇرۇلۇشىنىڭ بىرىنچى قەۋىتى پۈتكەن بولىدۇكى، ئەقىدە قەۋىتى پۈتكەن بولىدۇ. ئەقىدە بۇ شەكىلدە بولۇشى كېرەك، قېرىنداشلار. دېدۇق يا، بىنانىڭ بىرىنچى قەۋىتى دېدى. بىرىنچى قەۋىتى پۈتۈن قەۋەتلەرنى كۆتۈرىدىغان قەۋەت، قېرىنداشلار. بۇ قەۋەت توغرىسىدا دەتالاش قىلىشقا بولمايدۇ. بۇ قەۋەتنىڭ تۈۋرۈكلىرىگە چېقىلىشقا بولمايدۇ. بۇ قەۋەتنى مىدىرلىتىشقا، تەۋرىتىشكە ئەسلا بولمايدۇ. چۈنكى پۈتۈن بىنانى مۇشۇ بىرىنچى قەۋەت كۆتۈرۈپ تۇرىدۇ. مانا بۇ ئەل-ئەقىدە. ماۋۇ بىرىنچى قەۋەت. ئىككىنچى قەۋەتكە كېلەمدۇق ئەمدى. ما قەۋەت قۇرۇلۇپ بولغاندىن كېيىنكى ئىككىنچى قەۋەت، ئەمما في الطابق الثاني للبناء الإسلامي، ئىسلام قۇرۇلۇشىنىڭكى ئىككىنچى قەۋەتتە ئىبادەتلەر تېپىلىدۇ. ئەمدى تامام. سىلەر ئىبادەتنى قانداق چۈشىنىسىلەر، قېرىنداشلار؟ ئەمەلىيەتتە ئىنساننىڭ ھاياتىنىڭ ھەممىسىنىڭ ھەممىسى ئىبادەت. ئەمما بىزگە فىقىھ كىتابلىرىدا ئارىلىق ئەمدى مۇئامىلات دەپ، دۇنيا ئىشلىرى دەپ ئايرىم، ئىبادەت دەپ ئايرىم. ئەسلى فىقھىي نۇقتىسىدىن ئاشتا ئايرىلسىمۇ، لېكىن ئىنسان ئىسلامغا مۇنداق قاراش نۇقتىسىدىن ئىنساننىڭ ھاياتىنىڭ ھەممىسى ئىبادەتكە، وما خلقت الجن والإنس إلا ليعبدون. مۇئمىننىڭكى مانداق چىققان ۋاقىتتا ئۇخلىغىنىمۇ ئىبادەت ئەمدى. ئىنسان ھاياتىنىڭ ھەممىسى ئىبادەت. لېكىن مۇشۇنىڭ ئىچىدە فىقىھ بابلىرىدا مەخسۇس ئىبادەت دەپ ئايرىلغان بىر بۆلەك زادى قىلمىسا بولمايدىغان بىر ئىشلار بار. ئۇ بولسىمۇ، مەسىلەن، ناماز، روزا، زاكات، ھەجگە ئوخشاش. بۇ نېمە ئۈچۈن ئورۇنلاشتۇرۇلغان؟ ئاندا مانا دىققەت قىلساڭلار، مەسىلە ئاللاھقا ئىتائەت قىلىش يا. ئىبادەتنى بۇ شەكىلدە ئەمەس. مەسىلەن، ھەر ئۈممەتنىڭ ئىبادىتى ئوخشىمايدۇ. مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مىراج كېچىسى ناماز پەرز قىلىنغان ۋاقىتتا مۇسا ئەلەيھىسسالام بىلەن قىلغان بىر نېمىسى بار. بىر سۆھبىتى بار. ئىلگىرىكى ئۈممەتلەرگە پەرز قىلىنغان ناماز بىزگە پەرز قىلىنغانغا ئوخشىمايدۇ. ھەتتا ۋاقتىمۇ ئوخشىماسلىقى مۇمكىن، رەكەت سانىمۇ ئوخشىمايدۇ. بۇ ناماز پەرز قىلىنىشتىن ئىلگىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭ سۈننىتى بويىچە كۈندە ئىككى ۋاق، ئىككى رەكەتتىنمۇ ئوقۇيدىغان رىۋايەتلەر بار، پەرقلىق رىۋايەتلەر بار. يەنى دېمەكچى بولغىنىم، ئاللاھقا نىسبەتەن بۇ ئىبادەتنىڭ ھېچبىر نېمىسى يوق، پايدىسى ياكى زىيىنى يوق. پەقەت مۇشۇ شەكىلدىلا ئورۇنلاشتۇرۇلغانلىق. تامام، ئىچىگە كىرمەيلى. سىلەردىن سورايدىغان سوئالىم شۇكى، مۇشۇ يىللىق روزا، كۈنلۈك بەش ۋاقىت ناماز، مەسىلەن، ھەپتىلىك جۈمە دەيلى، زاكات، يىلدا ئۆمۈردە بىر قېتىم قىلىدىغان ھەج دەيلى. بۇنىڭ يىغىپ ئەكەلسەك، چوڭ ئەھمىيىتى نېمە؟ مۇنداقلىقى مەن ئىبادەت نۇقتىسىدىن دەۋاتىمەن، ئىبادەتكە بېكىتىلگەن نۇقتىدىن دەۋاتىمەن. دېسە، بۇ ئىبادەتلەر، مەسىلەن، جاۋاب بېرىسىلەر بەلكىم ئەمدى دەرسنىڭ ۋاقىت مۇناسىۋىتى بىلەن مەن ئۆزۈمنىڭ كاللىسىدا چۈشەنگىنىنى دەي، ئۇنى قوبۇل قىلىش قىلماسلىقىڭ سىلەرنىڭ ئىشىڭلار. بۇ ئىبادەتلەر مۇسۇلمانغا مۇسۇلمانلىقىنى ئەسلىتىدۇ، مۇسۇلماننى ئۆزىنىڭ رەببىغا ھەر دائىم باغلاپ تۇرىدۇكى، ما دىننىڭ ئىزچىل داۋاملىشىشىنىڭ كاپالىتى. ھەر كۈنى بەش ۋاقىت ئېسىمىزگە سېلىنىدۇ. شۇنداق ئورنىمىزدىن قوپقان ۋاقىت، ئىشتىن ھېرىپ چارچىغان ۋاقىتلىرىمىز، ئىشتىن چۈشكەن ۋاقىتلىرىمىز، كەچ بولغان، ئۇخلاشنىڭ ئالدىدا، بۇ بىر ئىنساننى ئاللاھنى ھەر دائىم ئەسلىتىپ تۇرىدىغان، ما دىننى تاشلاتقۇزمايدىغان بىر ئالاھىدىلىك بار بۇنىڭ. بۇنىڭ ھېلىقى ئاللاھقا ئىبادەت قىلىنىش نۇقتىسى باشقا. چۈنكى مۇشۇ دەرستىن بىز ئاللاھقا ئىبادەت قىلىش نۇقتىدىن ئوقۇۋاتىمىز. جىھاد مەيدانىدا ئۇرۇش قىلىۋاتقانلارمۇ ئاللاھ ئۈچۈن ئىبادەت يۈزىسىدىن قىلىدۇ ئۇنى. ھاياتتىكى ئىبادەتنىڭ ھەممىسى ئاللاھ ئۈچۈن قىلىنىدۇ. ئەمما ما ئىبادەت، بولۇپمۇ ناماز، بولۇپمۇ باشقا ئىبادەتنىمۇ تۇپتۇسۇن، ناماز زادى ئوقۇلمىسا بولمايدۇ دەپ دىننىڭ نامازغا بولغان تەلەپ ئاجايىپ چىڭ بىلىسىلەر. نامازنىڭ ھېچقاچان نېمىسى يوق، ئۆزرىسى يوق. ھەتتا ئاياللار كېسەل بولغان ۋاقىتتىمۇ ئوقۇمايدۇ، ئەمما كېسەلدىن ساقايسا قازاسىنى قىلىدۇ. قازاسىنى، مەسىلەن، قازاسىنى قىلىدۇ دەپتىمەن. مەسىلەن، ئادەم كېسەل بولغان ۋاقىتتىمۇ مۇتلەقا ئوقۇيدۇ بۇنى. جامائەتلەر ئوقۇيدۇ، مەسچىتكە بارالمىسا ئۆيدە ئوقۇيدۇ، مەسىلەن. ئۆرە تۇرۇپ ئوقۇيدۇ، ئۆرە تۇرۇپ ئوقۇيالمىسا ئولتۇرۇپ ئوقۇيدۇ، ئولتۇرۇپ يېتىپ ئوقۇيدۇ. ھەتتا يېتىپمۇ مۇنداق ھەرىكەت قىلالمىسا، مۇنداق كاللىسىنى لىڭشىتىپ بولسىمۇ ئوقۇيدۇ. كاللىسىنى لىڭشىتالمىسا، كۆزىنىڭ كىرپىكلىرىنى لىڭشىتىپ بولسىمۇ ئوقۇيدۇ. كۆزىنىڭ كىرپىكىنى لىڭشىتالمىسا ئۇ ئادەم، تېگىدە مۇنداق تىلىنى مىدىرلىتىپ بولسىمۇ ياكى يەنە مىدىرلىتالمىسا، مۇنداق قەلبىدە بولسىمۇ ئوقۇيدۇ. ھەتتا جىددىي ئۇرۇش بولۇۋاتقان پەيتتە دۈشمەن ئاشۇ كاللىمىزدا قاراپ تۇرسىمۇ، دۈشمەن كاللىمىزدا قاراپ تۇرسىمۇ، بىر سەپ دۈشمەن بىلەن بولسا، بىر سەپ ناماز ئوقۇيدۇ. بۇ نېمە دېسە، ناماز بىرسى مۇسۇلمانغا ئاللاھنى ھەر دائىم ئەسلىتىپ تۇرىدۇ، بۇ بىر. ئىسلامنىڭ پۈتۈن رۇكنىنى ئۆز ئىچىگە ئالغان بىر تەرىپى بۇ. قانداق پۈتۈن رۇكنىنى ئۆز ئىچىگە ئالىدۇ؟ نامازدا لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا شاھادەت بار. نامازدا روزىغا ئوخشاش بىر مەھرەمىيەت چېگرىسىنىڭ ئىچىگە كىرىش بار. مەسىلەن، روزا دېسە، ئىنسان يېمەيدۇ، ئىچمەيدۇ، مەسىلەن، نۇرغۇن نەرسىلەردىن چەكلىنىدۇ. نامازدىمۇ يېيىش، ئىچىش، نۇرغۇن نەرسىدىن چەكلىنىش ئەمەس، ھەتتا ئۇ ياق بۇ ياققا قاراشتىنمۇ چەكلىنىدىغان بىر خىل ئۆزىنىڭ كەيپىياتىنى، روھىيىتىنى يىغىدىغان بىر ئەھۋال بار. زاكات دېسەك، زاكات ئىقتىسادىي ئىبادەت. سىلى بىزنىڭ ۋاقتىمىز ئەرزان بولغان بىلەن 1 مىنۇت ۋاقتى نەچچە دوللارغا توختايدىغان ئىنسانلار بار دۇنيادا. ئاشۇلارنىڭ ئۆزىنىڭ ۋاقتىدىن چىقىرىپ بۇنىڭغا ئاجرىتىدۇ دېگەن گەپ خۇددى زاكاتقا ئوخشاش مەلۇم ئىقتىسادتىن ۋاز كەچ دېگەن گەپ. ھەجمى شۇ، شۇ مەبلەغ. دېمەك، نامازدا پۈتۈن ئىبادەتنىڭ جەۋھىرى بار. بۇ دەيدۇ، قاراڭلار، كىتابقا قاراڭلار. ئەمما ئىسلامىي قۇرۇلۇشنىڭ ئىككىنچى قەۋىتىدە ئىبادەتلەر تېپىلىدۇ، ئىبادەتلەر بار. نېمىشقا دېسە، ئىسلامىي قۇرۇلۇشنى چىڭىتىش ئۈچۈن، ئەقىدىنى ئەسلىتىش ئۈچۈن، تەزكىرەن بىل ئەقىدە. دىققەت قىلىڭلار. چۈنكى نامازدا دېدىم يا، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەد رەسۇلۇللا بار. ئاللاھنىڭ ئەسما سۈپەتلىرى بار نامازدا ئوقۇيدىغان قۇرئان ئايەتلىرىدە مەسىلەن. ئىنسان ئەقىدىنى ئەسلىتىدۇ. ۋە نەقلەن لىل ئىسلام، ئىسلامنى پىكىر دائىرىسىدىن، يەنى ئادەمنىڭ كاللىسىدىكى ئويلايدىغان دائىرىدىن ئەمەلىي ئىش دائىرىسىگە يۆتكەش باركى، ئەمەلىي ئىسلامنىڭ ئىپادىسى ئوتتۇرىغا چىقىدۇ. كاللىدا بەزىلەر دەيدۇ يا، ئۇنداق بىر ناماز ئوقۇش توغرۇلۇق گەپ قىلسا، ھە، مەن ناماز ئوقۇمىغىنىم بىلەن خۇدايىمغا سىزدىن بەك ئىشىنىمەن دەپ گەپدانلىق قىلىدۇ. ئۇ كاللىدىلام قېلىپ قالغان نەرسە، بۈگۈن قېلىپ قالىدۇ، ئەتە قېلىپ قالىدۇ. ئەگەر شۇ ئادەمنىڭ مەنتىقىسىگە بارغان تەقدىرىمىزدە. ياۋاش-ياۋاش، ئاستا-ئاستا ئۆچىدۇ ئۇ. ئۆزىنىڭ رولىنى يوقىتىدۇ. ئۇ ئەمەلىيەتكە ئايلانغان ۋاقىتتا خۇددى بىر نەرسىنى مىخلىغانغا ئوخشايدۇ. ھەر كۈنى مىخلىنىپ تۇرسا، ھەر كۈنى قېقىلىپ تۇرسا، ئۇ ئۆچۈپ كەتمەيدۇ، قېچىپ كەتمەيدۇ. نېمىدىن دېسە، مۇسۇلمانغا ھەر كۈنلۈك ئەسلىتىش جەريانىدا مىن خىلال ئارقىلىق ۋە ھەپتىلىك ئەسلىتىش ئارقىلىق، ئايلىق ئەسلىتىش ئارقىلىق، يىللىق ئەسلىتىش ئارقىلىق نېمىنى ئەسلىتىدۇ دېسە، بىئەننەھۇ، ئۇ مۇسۇلمان بىر يول ساھىبى، ھايات يول ساھىبىكى، مۇسۇلمان باشقىلارغا ئوخشىمايدۇ. مۇسۇلمان مېڭىشقا تېگىشلىك بىر يولى بار. مۇسۇلماننىڭ بىر مېتودى بار، ياشاش مېتودى، باشقىلارغا ئوخشىمايدىغان دېگەن بىر شەكىلدە. ولن نستفيد في هذا الشرح. يەنى بىز ناماز ئوقۇش، زاكات بېرىش، رامىزان روزىسىنى تۇتۇش، بەيتۇللانىڭ، ئاللاھنىڭ بەيتىنى ھەج قىلىشقا ئوخشاش ما ئىبادەتلەرنىڭ ۋەزىپىسىنى ئىزاھلاشتا بەك كەڭرى قىپتۇ. چۈنكى بۇ دەرسىمىز ئۇ ئەمەس، ئەمدى پەقەت مىسال سۈپىتىدە مۇناسىۋەتلىك نۇقتىلاردا ئېلىپ قويۇلدى. بۇنىڭدا بەك چوڭقۇرلاپ كېڭىيىپ كەتمەيمىز. ولن نستفيد. ئەمدى مۇشۇ يۇقىرىدا بىز سۆزلىگەن ئىبادەت تۈرلىرىنىڭ تەھتىگە كىرگەنلىرى، مەيلى ئىشلار بولسۇن، مۇسەممىيە دېگەن گەپ، مەلۇم ئىسىم قويۇلغان ئىشلار بولسۇن ياكى ئىسىملار بولسۇن ياكى ئۇقۇملار بولسۇن، ھەممىسى مۆمىنگە پايدىسى بار. بۇلار ئىبادەت. بىز بىرىنچى قەۋەتنى سالدۇق. ئۇ بىرىنچى قەۋەتنىڭ ئىسمى ئەقىدە ئىدى باياتتىن. ۋە رەسىمدىمۇ ئەقىدىنىڭ رەسىمى بىلەن بىر كېسەك قويۇلغۇلۇق. ئۇنىڭ ئۈستىگە ئىبادەت قويۇلىدۇكى، ئۇ ئىككىنچى قەۋەت بولۇپ ھېسابلىنىدۇ. ئەمدى ئۈچىنچى قەۋەتكە كەلدۇق، قېرىنداشلار. ئۈچىنچى قەۋەتتە ننطلق إلى الطابق الثالث. ئۈچىنچى قەۋەتكە ماڭايلى. ئىسلام قۇرۇلۇشىدىكى. ئۇ بولسىمۇ ئەخلاق ۋە تەزكىيە قەۋىتىدۇر. ئۇنىڭمۇ شۇ ئاساستا تۇرىدىغان مۇكەممەل بىر نېمىسى بار. ئىسلام شۇ ئاساستا تۇرىدىغان مۇكەممەل بىر سىستېما ئۇ. مۇشۇ ئەخلاق دېگەندىن كېيىنلا نۇرغۇن ئادەمنىڭكى ھېلىقى چۈشەنچىسىدە ئەخلاق بىراز بىزنىڭ ئۇيغۇرچىدىكى ئەخلاق بىلەن ئارىلىشىپ كېتىپ، دائىرىسى كەملەپ قېلىغلىق. چۈنكى ئەسلى ئەخلاق، مەن نەچچە رەت دېدىم، ھەتتا ئىسلام ئەخلاقى دەپ بىر كىتابمۇ چىقىرىقلىق. مۇسۇلماننىڭ كۈندىلىك ھاياتىنىڭ ھەممىسى ئەخلاقچۇ ئەسلى. ئىسلامنىڭ مۇسۇلماندىن تەلەپ قىلغان بىر ئۆلچىمى بار، ھاياتتا ياشايدىغان ئۆلچەم. يەنە دېسەم، يەنە شۇ گەپنى تەكرارلايمەن. ئىككى ئادەم ئوتتۇرىسىدىكى ئاددىي ئالاقىدىن تارتىپ، يۇقىرىسى دۆلەت ئالاقىسىغىچە، باشقىلارغا بولغان كۆڭلىمىزدىكى قاراشتىن تارتىپ، گەپ سۆزىمىز، ئېلىم بېرىمىمىزدىن تارتىپ، ھەممىسىنى بىر قېلىپقا چۈشكۈزىدىغان بىر تەلەپ بار ئىسلامنىڭ. ئاشۇ تەلەپكە ئۇيغۇنلىشىشنىڭ ئۆزى ئەخلاق. ئۇ ئەخلاقنى ئاپتور نېمە دەپ ئاتىدى؟ سۇلۇك، ئىنساننىڭ ھاياتىي پائالىيىتى. ئەسلى سەلەكە دېگەن ماڭدى دېگەن گەپ يا، ئىنساننىڭ ھاياتىدىكى پائالىيىتى، بۇ بىر ئەخلاق. بۇ نەچچىنچى قەۋەت؟ ئۈچىنچى قەۋەت. تامامدا، ئىسلام قۇرۇلۇشى ئۈچ قەۋەتلىك پۈتتى. ئەمدى قۇرۇلۇشنىڭ ئەڭ چوققىسى. قىممە ئەل-بىنا. قىممە ئەل-بىنا. ئىسلامنىڭكى قۇرۇلۇشى. ئاندىن كېيىن بىز ئىسلامدىكى ئېھرام چوققىسىغا قارىساق، ھەرەم دېگىنى مىسىردىكى ئەل ئېھرامنى قايسىڭلار بىلىسىلەر؟ ھېچ بولمىسا رەسىمىنى بولسىمۇ كۆرگەن بولغىيتىڭلار. پىرامىدا شەكلىدە، ئەمما تۈركىيەدىكى ئۆيلەرنىڭ ھەممىسىنىڭ چاتىسى بار يا. چاتا. چاتىنى بىلىسىلىغۇ؟ قەۋەت، چاتا قەۋەت. ئاشۇ شەكىلدە، كەپپە شەكلىدىكى تىك بىناسىنىڭ چوققىسى قىممە بولىدۇ، ئەل ھارام، ئاشۇنىڭ تېز يانتۇسىمان ھالىتىنى ئەل ھارام دەيدۇ. ئىسلامدىكى شۇ ئېھرام چوققىسىغا قارىساق، ئەڭ چوققىسىغا قارىساق، بىز جىھاد مەفھۇمىنى تاپىمىز. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىستە يا، ئىسلامنىڭ چوققىسى، زەرۋەتۇ سىنامىھى ئەل جىھاد دەپ. ئەمدى قېرىنداشلار، دەڭلار، جىھاد دېگەن نېمە؟ جىھاد دېگەن نېمە، قېرىنداشلار؟ قېرىنداشلار، جىھاد دېگەن نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىسلامنىڭ چوققىسى دېدى جىھادنى. جىھاد دېگەن نېمە؟ جىھاد دېگەن نېمە، قېرىنداشلار؟ جىھاد ئۇرۇش قىلىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. مۇشۇ باياتىن بىز قۇرۇلۇشنىڭ گېپىنى قىلدۇق، بىر ئىسلامىي قۇرۇلۇشنىڭ گېپىنى قىلدۇق يا. ئاشۇ قۇرۇلۇشنىڭ تۇنجى بىر كېسىكىنى قويغان ۋاقىتتىن تارتىپ، بىرىنچى قەۋەت پۈتتى، دىققەت، ھە؟ ئىككىنچى قەۋەت پۈتتى، ئۈچىنچى قەۋەت پۈتتى. بۇنى كۈن نۇرى، يامغۇر، بوراندىن ساقلاش ئۈچۈن ئۈستىگە چات سالدۇق ۋە بۇنى باشقىلارنىڭ ھۇجۇمىغا ئۇچراشتىن ساقلاش ئۈچۈن ئالغان پۈتۈن تەدبىر، مۇسۇلماننىڭ ئويغاق ھالىتىنىڭ ھەممىسى جىھاد، قېرىنداشلار. مەسىلەن، بىرسىڭلار ئۇرۇش قىلىش دېدىڭلار. ئاللا يولىدا ئۇرۇش قىلىش. مەن بىر ئەسكەر دەي ئۆزۈمنى. ماڭا بىر ۋەزىپە چۈشتى. ماقار دەپ قوياي. مەسىلەن، ئىسلام بىناسىدىن بىرنى قوغداش ۋەزىپىسى چۈشتى. مەن ئايلاپ، يىللاپ شۇ بىنانى قوغداش ئۈچۈن بىنانىڭ ئىشىكىنىڭ ئالدىدا قاراۋۇللۇق قىلدىم. جىھادمۇ جىھاد ئەمەسمۇ؟ بەلكىم ھاياتىمدا بىر پاي ئوق ئاتماسلىقىم مۇمكىن. پەقەت ئاشۇ بىنانى قوغدايمەن. ماڭا بەلگىلەنگەن بىنانى قوغدايمەن. جىھادمۇ جىھاد ئەمەسمۇ، قېرىنداشلار؟ ئەسكەرلەر جەڭ مەيدانىدا راباتتا تۇرىدۇ، بىلىسىلەر. قوراللىرىنى ئېسىشىپ. بەلكىم ھاياتىدا بىر پاي ئوق ئاتمايدۇ، ئەشەنى ساقلايدۇ، چېگرىنى ساقلايدۇ. جىھادمۇ جىھاد ئەمەسمۇ؟ بەلكىم جىھاد مەيدانلىرىغا بېرىپ باققان بولۇشۇڭلار مۇمكىن. 5 يىل جىھاد مەيدانىدا تۇرغان ئادەمنىڭكى ئۇرۇش قىلىدىغان، ئوق ئېتىشىپ ئۇرۇش قىلىدىغان ۋاقتى يىغىپ ئەكەلسە، كۈنگە سۇندۇرساق، يا 2 ئاي، يا 3 ئايغا توغرا كەلمەيدۇ. يا ئۇندىن ئارتۇقمۇ يا بېرىپ باققانلار بولسا دەڭلار. ئۇ ئاشتا بولىدۇ ئەمدى. ھەر كۈنى 24 سائەت ئېتىشمايدۇ ھېچكىمچۇ. ئۇنىڭغا ئوقمۇ تاشىمايدۇ. جانمۇ تاشىمايدۇ. 5 يىل ئۇرۇش قىلغان بىر جىھاد مەيدانىدىكى ئەمەلىي دۈشمەن بىلەن تۇتۇشقان ۋاقىت يىغىپ ئەكەلسەك، بىر 2 ئايغا توغرا كەلمەيدۇ. ئۇنداق بولسا، 5 يىللىق ھاياتنىڭ ھەممىسى جىھادمۇ ياكى 2 ئايلىق ھالدا جىھادمۇ؟ 5 يىللىق ھاياتنىڭ ھەممىسى جىھاد ئەمەلىيەتتە. مەن مىسال ئالدىم يا. يەنى بۇ يەردە جىھاد دېگەن نېمە دېسە، ئىسلامنى ئاشۇ يوق يەردىن بارلىققا كەلتۈرۈش، بىر كېسەك، بىر كېسەكتىن تۇرغۇزۇپ ئىسلام بىناسىنى پۈتكۈزۈشتىن تارتىپ، پۈتكۈزۈش جەريانىدا كەلگەن توسالغۇلارنى قانداق ۋاسىتە قوللانسا، ئۇرۇش قىلىش توغرا كەلسە ئۇرۇش قىلىپ، كىتاب يېزىش توغرا كەلسە كىتاب، سۆزلەش توغرا كەلسە سۆزلەپ، مەسىلەن، مۇشتلىشىش توغرا كەلسە مۇشتلىشىپ، ئۇنى قوغداپ، ئاشۇ بىنانى پۈتكۈزۈپ، بۇ بىنانى پۈتۈپ بولغاندىن كېيىن باشقىلارنىڭ يىقىۋېتىشىدىن، مەيلى تەبىئىي ئاپەتلەردىن ياكى باشقىلار تەرىپىدىن كەلگەن يىقىۋېتىشتىن قوغداش ئۈچۈن ھەر زامان ئويغاق ھالەتتە تۇرۇش. يەنى بەلنى قويۇۋەتمەسلىك، بۇنىڭ ئىسمى جىھاد، قېرىنداشلار. جىھاد ئەگەر نۆۋىتى كەلسە، يەنى ئەگەر بۇ قىلماقچى بولغان ئىشىمىزنىڭ تەقەززاسى ئېتىشىش بولۇپ قالسا، يەنى ئۇرۇش قىلىش. مۇشتلىشىش بولۇپ قالسا، مۇشتلىشىش. يەنى مۇسۇلماننىڭ 24 سائەت ھالىتىدە ئاكتىپلىقىنى يوقاتمىغان، ئۆزىدىكى بار پۈتۈن ئېنېرگىيەنىڭ ھەممىنى چىقىرىپ، مەن نېمە ئىش بولسا ئاشۇنىڭغا ھازىر دېگەن ھالەتنىڭ ھەممىسى جىھاد، قېرىنداشلار. بۇنىڭ شەكىللىرى باياتىن دېگەندەك، جەڭ مەيدانىدىكى ئۇرۇش، راباتتىكى تۇرۇش، مەسىلەن. شۇنداقمۇ؟ بەزى ماقارلارنى قوغداش، بەزى بىنالارنى قوغداش، مەسىلەن، ھەتتا توشۇش، ياساش، ھەممىسى جىھاد يا. شۇ جىھادنىڭ دائىرىسىنى بىراز كېڭەيتىش. مۇسۇلمان ئەسلى مۇسۇلماندىن تەلەپ قىلىنىۋاتقان جىھاد. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى «ئەل جىھادۇ مادىن ئىلە يەۋمىل قىيامە» دېگەن ھەدىسنى، «ئەل جىھادۇ مادىن ئىلە يەۋمىل قىيامە» دېگەن ھەدىسنى ئەمدى چۈشەنسەڭلار، مۇسۇلماننىڭ جىھادى بىر مىنۇتمۇ توختاپ قالمايدۇ. جىھاد قىيامەتكىچە داۋاملىشىدۇ. مۇسۇلمان ھەر دائىم راباتتىكى ئەسكەرگە ئوخشايدۇ. بىر مۇسۇلمان. ھەم ئاشتا بولۇشى كېرەك مۇسۇلمانچۇ. نېمە كەلسە قىلىمەن دەيدىغان بىر تۇيغۇ بىلەن ياشاش كېرەك. نېمە كەلسە قىلىمەن دېگەن تۇيغۇ بىلەن. يەنى بۈگۈن ئورتىلىقتا ئوقۇشقا ئېھتىياجىمىز بولۇپ قالسا ئوقۇيمەن. قورال ئېلىشقا ئېھتىياج قالسا قورال ئالىمەن، مەسىلەن. ئەگەر دىننىڭ مەنپەئەت ئېھتىياجى سىياسەت بولۇپ قالسا، سىياسەت بابىغا كىرىمەن. زاتەن نېمە تەلەپ قىلىنسا، شۇنى قىلىمەن دېگەن بىر ئىدىيە بىلەن قوراللىنىش، جىھاد ئىدىيەسى بىلەن قوراللىنىش بولىدۇ ۋە ئۆزىنى مۇشۇنىڭغا ئاتاش، مېنىڭ چۈشەنچەمدە جىھادنىڭ چۈشەنچىسى شۇ بولىدۇ. مەن ئۆتكەندە بىر قېتىم ئازراق گېپىنى قىلدىم. ماگىستىرلىق ماقالەمنىڭكى ئىسمى، بىلىسىلەر، ئىسلامدىكى غەلىبە ۋە مەغلۇبىيەت سەۋەبلىرى ئۇھۇد ئۇرۇشى نەمۇنىسى. بۇ ماقالىنىڭكى بىرىنچى تومى، بىرىنچى توم، يەنى بىرىنچى بابى ئىسمى. ئاشۇنى دەپ بەرسەم، بەلكىم بەزى مەسىلىنى چۈشىنىشىڭلار مۇمكىن. جىھاد ۋە ئۇنىڭ مەفھۇمى. غەلىبە، ئەن-نەسر ۋە ئۇنىڭ مەفھۇمى ۋە مەغلۇبىيەت ۋە ئۇنىڭ مەفھۇمى. مۇشۇ ئۈچ، بىرىنچى پەسلىسىنىڭكى ئۈچ بابى بار. ئۈچ بابىنىڭ تېمىسى شۇ. ئاشۇ يەردە جىھاد توغرۇلۇق مەن مۇشۇ نۇقتىلارنى يورۇتۇقلۇق. ئەمما بۇنىڭكى ئەڭ كۆزگە كۆرۈنەرلىكى، ئەڭ يارقىن تەرىپى ئاشۇ قوراللىق ئۇرۇش قىلىش بولغاچقا، كۆپ ھاللاردا جىھاد دېگەن ۋاقىتتا قوراللىق ئۇرۇش قىلىش مەقسەت قىلىنىدۇ. ئەمما، يەنى دائىرىسىنى ھەقىقىي سىزغان ۋاقتىمىزدا بۇنىڭ ئۆز ئىچىگە ئالىدىغان دائىرىسى پەرقلىق بولىدۇ. ھېلىغۇ جىھاد قىلىۋاتقانلار پەرقلىق ئىكەن، ئىبادەتمۇ پەرقلىق يا. نامازمۇ پەرقلىققۇ، قېرىنداشلار، ھە؟ ئۆيدە يالغۇز ئوقۇغان ناماز، ئىككى ئادەم بىلەن ئوقۇغان نامازدىن پەرقلىقتۇ. ئۈچ ئادەم بىلەن ئوقۇغان نامازدىن پەرقلىقتۇ. كىچىك مەسچىتكە چىقىپ ئوقۇغان نامازدىن پەرقلىقتۇ. چوڭ جامىگە بېرىپ ئوقۇغان نامازدىن پەرقلىقتۇ. ئەڭ چوڭنىڭ ساۋابى 27 ھەسسە. بىر ئوقۇغان ناماز، بىر پېشىن، مەسچىتتە، چوڭ مەسچىتتە جىق جامائەت بىلەن ئوقۇغان بىر پېشىن، ئۆيدە يالغۇز ئوقۇغان پېشىندىن ئارىسىدىكى پەرق 27 ھەسسە پەرق بار. ۋە ئادەمنىڭ ئازلىقىغا قاراپ تۇرۇپ، مەسچىتنىڭ چوڭ كىچىكلىكىگە قاراپ تۇرۇپ، ئۆي بىلەن بولغان مۇساپىسىنىڭ يىراق يېقىنلىقىغا قاراپ تۇرۇپ، بۇ دەرىجىلەر 27 دەرىجىدىن 26، 25، 24، 23، 20، 19، 18، 14، 13، 17، 8، ئاخىرسىدا بىر. ئۆيدە يالغۇز ئوقۇساڭلار پېشىننى، بىر تال پېشىن ئوقۇغان بولىسىلەر. نامازنىڭمۇ پەرقى بار يا، جىھادنىڭمۇ پەرقى باركى. ھەممىسى جىھاد دەيمىز، ئەمما جىھاد قىلغانلارنىڭ پەرقى ئوخشىمايدۇ. مەن جىھادنى مۇشۇ ئىشىك باقىپ قىلاي دېگەن ئادەم بىلەن نەق ئۇرۇش مەيدانىغا بېرىپ قىلاي دېگەن ئادەمنىڭ پەرقى ئوخشىمايدۇ. ئېتىشىپ قىلغان ئادەم بىلەن يېتىپ قىلغان ئادەمنىڭ پەرقى ئوخشىمايدۇ. يەنى جىھاد دېگەن ئىسىم دائىرىسى كەڭ بولغان بىلەن ئۇنىڭ ئېرىشىدىغان مەرتىۋىسى ئوخشىمايدۇ. شۇڭلاشقا جىھادتىن باشقا مۇنداق بىر ئاتالغۇ بار بىزدە. شېھىت ئاتالغۇسى بار. شېھىت بولمىغان ئادەم بىلەن شېھىت بولغان ئادەمنىڭكى دەرىجە جەھەتتە ئاسمان زېمىن پەرقى بار. قانداق ئادەم شېھىت بولىدۇ؟ جەڭ مەيدانىغا بېرىپ، ئاشۇ ئوق ئۇچۇشۇپ تۇرغان يەرگە بارغان ئادەم شېھىت بولىدۇ كۆپ ھاللاردا. ئارقا سەپ تەمىناتىنى قىلغان ئادەم كۆپ ھاللاردا قېلىپ قالىدۇ ئېھتىمالدا. ئۇ پەرقى بار، ھەممە نەرسىنىڭ پەرقى بار. بىز بۇ يەردە ھېلىقى ھەممىنى جىھاد دەپلا ئومۇملاشتۇرۇپ، ھەممىنى تەپتۈز قىلىۋاتماقچى ئەمەستە. ئەمما دائىرىسىنى سىقىۋېتىشكە بولمايدۇ. زادى جىھاد قۇرئاندا قايسى نۇقتىدا تىلغا ئېلىنسا، ئاللا ئىرادە قىلغان شەكىلدە چۈشىنىش بەك مۇھىم، قېرىنداشلار. ئاندىن كېيىن جىھاد دېگەندىن كېيىنلا، ئاشۇ پىقىھ كىتابلارغا قارىساڭلار، دەتىلاش يەنە باشلىنىدۇ، خۇددى ئەقىدە باشلانغانغا ئوخشاش. ۋاي جىھادى تەلەپ، جىھادى دىفا دەپ. يەنى بىز بۇ يەردە بۇ نۇقتىلارغا قانداق كىرمەيمىز. بۇنىڭمۇ ھېلىقى ھەتتا خەق ئىككىگە بۆلەپتۇ كىتابلاردا، جىھادى تەلەپ، جىھادى دەفئى دەپ، مەسىلەن، مۇداپىئە جىھادى بىلەن دۈشمەننى قوغلاش جىھادى دەپ. مەن ئۇنى ئۈچكە بۆلدۈم ئاشۇ كىتابتا، ھېلىقى ماقالىدا. بىرسى جىھادىل مۇقاۋەمە دەپ بىرسى بار. بۇرۇنقى زامانلاردا دۈشمەننى قوغلايدىغان، دۈشمەن كەلسە مۇداپىئە قىلىدىغان جىھاد بولسىمۇ، بۈگۈن بىزنى بېسىۋالغان بىر دۈشمەن بارچۇ. بۇ دۈشمەننى يا قوغلىيالمايمىز، يا مۇداپىئە قىلالمايمىز. ئەمدى بىز چۈنكى مۇداپىئە قىلغۇدەك زېمىنىمىز يوق، قوغلىغۇدەك كۈچىمىز يوق. بۇ قايسىنىڭغا كىرىدۇ ئەمدى؟ شۇ پات-پات ئېتىشىپ باقىمىز، پات-پات كوچىلايمىز، يەنە بىر سوقۇشىمىز، ئاستا، يەنە ئۇزۇن كىرىپ كېتىمىز. بۇ جىھادى دەفئىمۇ ئەمەس، جىھادى تەلەپمۇ ئەمەس، جىھادىل مۇقاۋەمە دەپ ئىسىم قويغان بۇنىڭغا. بۇ خەلقئارادىكى جىھادىي تەشكىلاتلارنىڭ كۆپىنچىسىنىڭكى ئىشلەتكەن ئىپادىسى مۇقاۋەمە بولغاچقا، مۇقاۋەمە دەپ ئاتىدۇق. ئەمدى بۇ توغرىسىدا جىق سۆزلىمەيمىز، ئەمما مۇناسىۋەت ئەمدى بىز ئىسلام قۇرۇلۇشى ھەققىدە گەپ قىلىۋاتىمىز يا، ئىسلام قۇرۇلۇشىنىڭكى ئەڭ تىك چوققىسى، تىكلەشكەن چوققىسى جىھاد. بۇ نۇقتىدىن ھەرگىز ۋاز كەچكىلى بولمايدۇ. جىھاد پەقەت تاشلىۋېتىلمەيدىغان بىر ئاتالغۇ. بەزى ئەمدى كىشىلەر دەي ئەمدى، چۈنكى مەن ئۆلىما دېيىشكە ئېغىزىم بارمايدۇ. بۈگۈن ياشاۋاتقان جاھاندا جىھاد كەلىمىسىنى دېمەسلىكىمىز كېرەك، ئۆچۈرۈۋېتىشىمىز كېرەك ئىپادىلىرىنى قوللانغان ئەھۋاللار بار. بۇ پەقەت قوبۇل قىلغىلى بولمايدۇ. قەتئىي ۋە قەتئىي. جىھاد ھەر دائىم جىھاد. گەرچە بۇنى ھېلىقى دىن دۈشمەنلىرى پۈتۈن ئادەملەر يىرگىنىدىغان بىر نۇقتىغا كەلتۈرۈپ قويغان بولسا، بىز بۇنى خەق سۆيىدىغان بىر نۇقتىغا كۆتۈرۈپ ئەكېلىشىمىز كېرەك. چۈنكى جىھاد، باشقىلار دۈشمەن تەسۋىرلەپ، جىھاد دېگەندىن كېيىنلا كاللا كېسە ھالەتكە كېلىپ قويىدۇچۇ. جىھاد دېگەندىن كېيىنلا كاللا كېسىدىغان ئادەملەر، مۇجاھىد دېگەندىن كېيىنلا قارا قورساق خەقنىڭ كاللىسىنى كېسىدىغانلار بىر تەسۋىرگە ئەكەپ قويدى. بىز بۇ نۇقتىنى يورۇتۇشىمىز كېرەككى، مۇجاھىدلار زېمىندىكى تىنچلىقنى قوغدىغۇچىلار، ئۇ ئادالەتنى ياقلىغۇچىلار. جىھاد بىر مەزلۇمنىڭكى زالىمغا قارشى قىلغان كۈرىشى ئۇ. مەزلۇمنىڭ زالىمغا قىلغان كۈرىشى. ئاللاھنىڭ كەلىمىسىنى ئۈستۈن قىلىش ئۈچۈن بەرگەن مۇجادىلە ئۇ. بۇ نۇقتىنى يورۇتۇش كېرەك. يەنى جىھاد ئاتالغۇسىنى سەتلەشتۈرۈپ، ئاخىرسىدا ھەتتا ئۆزىمىزنىڭمۇ جىھاد ئاتالغۇسىدىن ۋاز كېچىدىغان بىر نۇقتىغا ئەكەلدىچۇ جىق ئادەملەر. بىز بۇ نۇقتىغا كىرسەك بولمايدۇ قەتئىي. ئەمدى جىھادى دافئى ۋە جىھادى تەلەب ھەققىدە سۆزلەيدىغانلار ئارىسىدىكى بۇ بار ئىختىلاپ بولسىمۇ، رغم الاختلاف، ئىختىلاپ بولسىمۇ، بىز بۇ سىياقتا جىھاد مەفھۇمى ئۆز ئىچىگە ئالىدىغان ئومۇم مەنىدىن سۆزلەيمىز. قاراڭلار، جىھاد مەنىسى، جىھاد مەفھۇمى ئۆز ئىچىگە ئالىدىغان ئومۇم مەنا. مېنىڭ باياتىن دېگىنىم شۇ. مەنچە، بەلكىم ئاراڭلاردا مېنىڭ باياتىنقى جىھاد توغرۇلۇق بەرگەن چۈشەنچەمگە قېتىلمايدىغانلار بولۇشى مۇمكىن. بۇمۇ ئەركىنلىكىڭلار. ئەمما بىز بىر پىكىر ئالماشتۇرۇۋاتىمىز. ھەر ھالدا پىكىر ئالماشتۇرۇش ئىشكە تاقالماسلىقى كېرەك. مېنىڭ چۈشەنچەم جىھادقا نىسبەتەن ئاشۇنداق بىر ئومۇم مەنىسى بار جىھادنىڭكى. ۋە بۇ ئومۇم مەنىنىڭ ئىچىدە ئەڭ يۈكسەك دەرىجىدىكى نۇقتىسى بار ۋە ئەڭ تۆۋەن دەرىجىدىكى نۇقتىسى بار. خۇددى نامازغا مىسال قىلىپ بەردىم. بىر ئوخشاش ناماز، لېكىن 27 ھەسسە ساۋاب بولىدىغان ناماز بار ۋە بىر نامازنىڭ ئەجرى بولىدىغان ناماز بار. پەرق بولغان. جىھادمۇ ئاشۇ ئەڭ يۈكسەك نۇقتىدىكى جىھادكى يۈكسەك پەزىلىتى بار، شېھىت بولسا ئۇدۇل جەننەتكە كىرىدىغان جىھاد دەرىجىسى ۋە ئەڭ تۆۋەن جىھاد دەرىجىسى بار. مەن بۇنى ئېتىراپ قىلىمەن. ئۇ بولسىمۇ ئەمدى، فإننا نتحدث، يەنى بىز بۇ سىياقتا جىھادنىڭ ئومۇمىي مەنىسى ھەققىدە سۆزلەيمىز دەپ، ئۇ جىھادنىڭ ئومۇمىي مەنىسى بولسىمۇ، مۇسۇلمان بىر جەمئىيەتنىڭكى، شۇ مۇسۇلمان جەمئىيەتنىڭ دۆلىتىنىڭ چېگرىسىنى ھىمايە قىلىدىغان بىر قوشۇنى بولۇش ۋە ئۇ دۆلەتنى سىرتقى ھۇجۇملاردىن قانداق قىلىش؟ ساقلاش. سىرتقى ھۇجۇملاردىن ساقلاش. ئاندىن كېيىن ئىككىنچى دەرىجىدە بەئدەھا، يۇقىرىقى نېمىدىن كېيىنكى ئىككىنچى دەرىجىدە بىر سىستېم، بىر نىزام بولىدۇكى، بۇنىڭغا زۇلۇم مەھكىمىسى، زۇلۇم دىۋانى دەپ ئات قويۇلىدۇ، يۇتلەقۇ ئەلەيھى. ۋەللەزى يۇتلەقۇ ئەلەيھى. بىزنىڭ بۈگۈنكى دەۋرىمىزدە بۈيۈك، يۈكسەك مەھكىمە، يۈكسەك مەھكىمە دەپ قويىمىز ئۇيغۇرچىدا. ئالىي سوت دەپمۇ دەپ قويىدۇ. مۇشۇ سوت. ئەمما مۇشۇ يەرگە كەلگەن ۋاقىتتا مەن بىر نەرسىنى دەپ قوياي. بەلكىم سىلەر چۈشىنىسىلەر، چۈشەنمەيسىلەر. ئالىي سوت ئادەتتە نورمالدا بىر دۆلەتنىڭ ئەڭ يۇقىرى ئورگىنى ھېسابلىنىدۇ. ھەتتا دۆلەتنىڭ رەئىسلىرىمۇ بۇ سوتنى مۇنداق ئېيتقان ۋاقىتتا بەلگىلىنىپ بولغاندىن كېيىن باشقۇرالمايدۇ. باشقۇرالماسلىقى كېرەك ئەسلى. ئەمدى ھېلىقى دۆلەتلەردىكى مۇستەبىتلىك ھەممىنى چاڭگىلغا ئېلىۋالىدىغان ئەھۋاللار بار. ئۇ بىز ئۇنىڭغا قارىمايمىز. ئەسلى سىستېمدا ئالىي سوت، يۈكسەك مەھكىمە، بۇنى دۆلەتنىڭ رەئىسلىرىمۇ ھەتتا باشقۇرالمايدىغان بىر شەكىلدە قۇرۇلۇشى كېرەك. يەنى دۆلەتنىڭ ھۆكۈمەت قىسمىغا بويسۇنماسلىقى كېرەك. قېرىنداشلار، مەن بىر نەرسىنى سوراي. بەلكىم بۇ ھېلىقى چۈشىنىشىمىزگە پايدىسى بولۇشى مۇمكىن. دۆلەت بىلەن ھۆكۈمەتنى پەرقلەندۈرىدىغان دېمىز، ھە؟ بەلكىم ئاراڭلاردا دۆلەت بىلەن ھۆكۈمەتنى ئارىلاشتۇرۇپ قويىدىغان بىر نەرسە يوقتۇ، ھە؟ دۆلەت بىلەن ھۆكۈمەتنى ئارىلاشتۇرىدىغانلار يوقتۇ. ھۆكۈمەت باشقا، دۆلەت باشقا چۈشىنىدىغانسىلەر، ھە؟ تامام. ئۇنداق بولسا مەن راھەت. بىز ئاندا خىتايدا ياشاپ، كۆزىمىزگە كۆرۈنگەننىڭ ھەممىسى دۆلەت، كۆزىمىزگە كۆرۈنگەننىڭ ھەممىسى خىتاي ھېلىقى ھۆكۈمەت بولغاندىكىن، ھۆكۈمەت دېسە دۆلەت، دۆلەت دېسە ھۆكۈمەت كېلىپ قالىدۇ كاللىمىزغا. ئۇنداق ئەمەس. دۆلەت بىر قۇرۇم، ھۆكۈمەت دېگەن ئاشۇنىڭ ئىچىدىكى بىر مۇئەسسەسە. خالىسا بۇ مۇئەسسەسەنى ئەمەلدىن قالدۇرۇپ، باشقا ئادەملەرنى تەيىنلەيدۇ. خالىسا شۇنى داۋاملاشتۇرىدۇ. بۇ شەكىلدە. ئەمدى بۇ ھۆكۈمەت مۇئەسسەسەسىدىنمۇ يۇقىرى بىر مۇئەسسەسە باركى، ئۇ بولسىمۇ ئالىي سوت. ئالىي سوت. بۇ نىزام، بۇ سىستېم ئادەتتىكى شەخسلەرنى ھىمايە قىلىش ۋە دۆلەت مۇئەسسەسەلىرىنى ھوقۇق، سەلتەنەت ئىگىلىرىنىڭ زۇلمىدىن ھىمايە قىلىش ئاساسىدا تۇرىدۇ. شۇنداق ھۆكۈمەت باشقىلارنى بۇزۇق قىلغىلى قوپسا، خەقنىڭ ھەققىگە تاجاۋۇز قىلغىلى قوپسا، شۇ ۋاقىتتا دەرھاللا ئالىي سوت ئارىلىشىدۇ. ئالىي سوت كېسىدۇ ھەممىنى ۋە ئالىي سوت ئۆزىنىڭ سىستېمىسىنى ئۆمۈچۈكنىڭ تورى شەكلىدە ۋىلايەت، ۋىلايەت، ناھىيە، ناھىيەلەرگىچە قانداق قىلىدۇ؟ تارقىتىدۇ. ھەتتا بىر يېزىغىچە، بىر ناھىيەگىچە، بىر ۋىلايەتقىچە يەرلىك ھۆكۈمەتتىن سوت مەھكىمىسى يۇقىرى ئورۇندا تۇرىدۇ. يۇقىرى ئورۇندا تۇرىدۇ. بۇنى قانداق قىلىشىڭلار كېرەك؟ بىلىشىڭلار كېرەك. ئاندىن كېيىن ئۈچىنچى نىزام كېلىدۇ، ئۇ بولسىمۇ نىزامۇل ھىسبە. ھىسبە دەپ قويىدۇ. ھازىر بۇ ئاتالغۇنى ئەرەب دۆلەتلىرى ئىشلەتمەيدۇ بۇ ئاتالغۇنى. مەسىلەن، مۇبارەك ۋاقتىدا مىسىردا ئەخلاق ساقچىلىرى دەپ ھېسابلىنىدىغان ئاشۇلارغا ئوخشاش بىر نەرسە. ئەمما بۇ ئىسلام دۆلىتى بولۇپ قالسا، ئىسلام دۆلىتى بولۇپ قالسا، بۇنىڭدىكى سەل باشقا. بۇلار نېمە دېسە، ئىجتىمائىي جەمئىيەتنى ھىمايە قىلىدۇ، ئىجتىمائىي جەمئىيەتتىكى ئىچكىرى چىرىكلىك، ئىچكىرى بۇزۇقلۇق، ئەخلاق جەھەتتىكى بۇزۇلۇش قاتارلىق مەسىلىلەرنى، يەنى تېخىمۇ ئېنىق دېسەك، ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر دېگەن گەپ ھېسابتا. ئەمر مەرۇپ، نەھى مۇنكەر. سەئۇدىدە بىر نەرسە دەيتتى يا، بۇنىڭ ئىسمىنى. ھەيئەتۇل ئەمر بىل مەرۇپ ۋە نەھى ئەنىل مۇنكەر دەپ بىر ھەيئىتى بار. ئاشۇ ھېسابتا ئەمدى گەرچە ھېلىقى بىر شەكلى بولسىمۇ، بۇرۇن بىراز كۈچى زور، ئەمما كېيىنكى دەۋرلەرگە كەلگەن ۋاقىتتا شەكلى بولۇپ قالغان. ئاشۇ بۇرۇنقى ئىسلام دۆلەت سىستېمىسىدىن قېلىپ قالغان بىر سىستېما. بۇلار ليقوم بحماية المجتمع الإسلامي من الداخل، يەنى ئىسلام جەمئىيىتىنى ئىچكى تەرەپتىن ھىمايە قىلىش ئۈچۈن قۇرۇلىدۇ. ۋە ئىسلام جەمئىيىتىنىڭكى پاك-پاكىز، سۈزۈك سۈرىتىگە كۆڭۈل بۆلۈش، نېمىشقا، باشقا جەمئىيەتلەرگە بىر نەمۇنە، مىسال بولسۇن ئۈچۈن، بۇنى ساقلاش ئۈچۈن، ئەمدى تېخىمۇ ئېنىق دېسەك، ھېلىقى بۈگۈنكى ۋازارەت داخىلىيە دەپ قويىدۇ، ئىچكى ئىشلار مىنىستىرلىكى دەپ قويىدۇ. بەلكىم بۇنىڭدىنمۇ سەل كىچىك بولۇشى مۇمكىن، ھىسبەنىڭكى سىستېمىسى. ئەمما شۇ شەكىلدە بولىدۇ ئەمدى. دۆلەتنىڭ ئىچىدىكى قانۇن، نىزام، تەرتىپ، بىخەتەرلىك، ئەخلاققا مۇناسىۋەتلىك ئىشلار قاتارلىق ھەممىسىنى باشقۇرىدىغان تەرەپ. يەنى، ئۇنداق بولسا قايتىدىن ما شەكىلنى بىر كۆرسەك ئەمدى. بىرىنچى قەۋەت نېمىدىن پۈتۈپ چىقتى، قېرىنداشلار؟ ئەقىدىدىن پۈتۈپ چىقتى. ئەقىدە پۈتكەندىن كېيىن ئىككىنچى قەۋەت ئىبادەت بىلەن نېمە قىلىندى؟ مۇستەھكەملەندى. ئۈچىنچى قەۋەت ئەخلاق بىلەن سېلىندى. ئۇندىن كېيىن چاتا قات، يەنى ئۈستىدىكى ئۆگزە قات بولدى. ئۆگزە قات ئۈچ سىستېمىدىن ئولىشىدۇ. ئۆگزە قات. ئاستىدىكى ئۈچ قەۋەت بىنانىڭ ئاساسىي قىسمى. بۇنى يېپىپ تۇرىدىغان، قوغداپ تۇرىدىغان، ئۆگزە قات دېيىشىمىزنىڭ سەۋەبى، ما تۈركىيەدە بىلىسىلەر، مېڭىڭلار تۇرۇۋاتقان بىنادا مۇنداق چاتا قات بار بىنانىڭ. چاتا قات نورمال ئۆينىڭ ئۆگزىسىدىن يەنە بىر قەۋەتنى سېلىپ شەكىللەندۈرىدىغان چاتا قات، ئۆگزە قات. بۇ ئۈستۈن قەۋەتتىكىلەرگە ئىسسىق ئۆتكەزمەيدۇ، مەسىلەن، مۇشۇ بىنالاردا. يامغۇردىن ساقلايدۇ. مانىڭنىمۇ تەسۋىرلەشتە ئىسلام ئۈچ نەرسىدىن تەشكىللىنىدۇ. بىرسى ئەقىدە قىسمى، ئىبادەت قىسمى، ئەخلاق قىسمى بولسا، بۇلارنى قوغدايدىغان بىر قەۋەت بار. بۇ قوغدايدىغان قەۋەت ئۈچ قىسىمدىن تەشكىللەنگەن. بۇنىڭ بىرسى ئىچكى سىستېمىكى ئەمر مەرۇپ نەھى مۇنكەر، ئىچكى سىستېم ۋە مۇشۇ سىستېمنى قوغدايدىغان نېمە، ئالىي سوت مەھكىمىسى ۋە سىرتقى دۈشمەننىڭكى، سىرتقى تاجاۋۇزچىلىقنىڭكى قارشىسىدا ئالدىنى ئېلىش ئۈچۈن قويۇلىدىغان جىھاد، ئىسلامنىڭ ئەڭ يۈكسەك تەرىپى. مۇشۇ ئۈچ نەرسىدىن شەكىللەنگەن بىر ھىمايە سىستېمىسى بار ئىسلام دۆلىتىنىڭكى. مۇشۇ نۇقتىلارنى توغرا چۈشەنسەك، مەنچە ئىسلام قۇرۇلۇشىنى بىراز چۈشەنگەن بولىمىز. مەنچە چۈشەنمىگەنلەر يوق دەپ ئويلىدىم. يەنە قايتا بىر قىسقىچە 1 مىنۇت ئىچىدە قايتا تەكرارلىسام، ئىسلامنىڭ ئاساسىي قۇرۇلمىسى ئۈچ، قېرىنداشلار. بىرسى ئەقىدە، ئىبادەت، ئەخلاق شۇ. ئاندىن كېيىن بۇنى قوغداش ئۈچۈن بىر دانە ئۆگزە قەۋەتتىن بىرسى سېلىنىدۇ. بۇ ئۆگزە قەۋەت ئۈچ قىسىم بولىدۇ. سىرتقى تاجاۋۇزچىلىقلاردىن جىھاد ئىسىملىك بىر قەۋەت قوغدايدۇ. ئاندىن كېيىن ئىچكى قالايمىقانچىلىقلارنى ئەمر مەرۇپ نەھى مۇنكەر ئىسىملىك بىر قەۋەت قوغدايدۇ. ئاندىن كېيىن مۇشۇ ئىككى سىستېمىدىكى قالايمىقانچىلىق يۈز بەرمەسلىك، زۇلۇمنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن ئالىي سوت مەھكىمىسى قۇرۇلىدۇكى، سىستېمنىڭ سىرتىدىكى بىر سىستېم، يەنى سىستېمنى ئۈستىدىن قانداق قىلىدىغان، قوغدايدىغان، رەئىسلەرنىڭمۇ ئۆتكۈزگەن جىنايەتلىرىنى سوئال-سوراققا تارتىدىغان بىر نۇقتا. مۇشۇ شەكىلدە بىز ئىسلامنىڭكى قۇرۇلغاندىن تارتىپ پۈتكەن ھالىتى ۋە پۈتكەندىن كېيىن قوغدىلىش ھالىتىنى مەلۇم دەرىجىدە كاللىمىزدا قانداق قىلغان بولدۇق؟ شەكىللەندۈرگەن بولدۇق، قېرىنداشلار. ئوتتۇرا بوش دەپتۇ بىر قېرىندىشىم. بەلكىم ئۇ يەرگە بىر نەرسە چىقىپ قالار قويغىلى، ئىنشائاللا. بۈگۈنكى دەرسىمىز ھازىرچە ئاستىدىكى ئۈچ قەۋەت بىلەن ئۈستىدىكى چاتقال بىلەن تۈگەپ تۇرسۇن. بەلكىم ئۈستىدىكى چاتقال بىلەن ئاستىدىكى ئۈچ قەۋەتنى باغلايدىغان بىر نەرسە بولۇشى مۇمكىن كېلەر قېتىملىق دەرسلىرىمىزدە. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.